تالاس دەرياسى بويىدىكى روھتىن ئىلھام ئېلىش كېرەككى، ھەرگىزمۇ ماناس دەرياسى بويىدىكىدىن ئەمەس. ئۇلار خىتايلارنى شەرقىي تۈركىستاندىن باشلاپ قوغلاپ، سەددىچىننىڭ ئىچىگە تىقىۋەتكەنىدى. تالاس مېدىيا. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. تالاس تورى ئېكرانىغا خوش كەلدىڭلار. مەن بۈگۈنكى پروگرامما ئانالىزچىسى دىليار مۇساباي يەنە ھەر قايسىڭلارنىڭ قارشىسىدا. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بارلىق قېرىنداشلارنى چىن يۈرىكىمدىن سالاملايمەن ئالدى بىلەن. مەن تېخنىكال نەرسىنى بىر تەكشۈرۈۋېتەي، نەق مەيدان باشلانغان بولۇشى كېرەك. ئاۋازلارمۇ چىقىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئۇنداق بولسا قېرىنداشلار، بۈگۈن ھېلى ئاخىرسىدا دەيمەن، بەلكىم بۈگۈن ئاخىرقى پروگرامما بولۇشى مۇمكىن، يەنى مېنىڭ ئانالىز پروگراممىلىرىمنىڭ ئاخىرقىسى بولۇشى مۇمكىن. شۇڭا ئاخىرسىدا بۇ توغرىسىدا تېخىمۇ توختىلىمەن. بۈگۈن ئاخىرلىشىشنىڭ باشلىنىشى ۋە يېڭى دۇنيا ماۋزۇسىدا بولۇپ ئۆتكەن ئامېرىكا-ئىران ئۇرۇشىنىڭ ئانالىزىنى قىلىشقا تىرىشىمەن ۋە ئاخىرسىدا كۆز قاراشلىرىمنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتىمەن، قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ خەۋىرى بولغىنىدەك، مەن بۇندىن بۇرۇنقى پروگراممىدا، بۇندىن 2-3 ھەپتە بۇرۇن قىلدىمغۇ دەيمەن، ئىراننىڭ ئۇرۇشتا يېڭىپ بولغانلىقىنى ئوتتۇرىغا قويغانتىم. ۋە يىللاردىن ياغى، ئەگەر ئامېرىكا ئىران بىلەن ئۇرۇشسا، بۇ يەرگە پېتىپ قالىدىغانلىقى، بۇ ئۇرۇشنى يەڭگىلى بولمايدىغانلىقى ۋە ئامېرىكىنىڭ ئاخىرلىشىشىنىڭ، يەنى ئامېرىكا خېگېمونىيەسىنىڭ ۋە ياكى ئامېرىكا ئىمپېرىيىسىنىڭ، ئامېرىكا گلوبال خېگېمونىك كۈچىنىڭ ئاخىرلىشىشىنىڭ باشلىنىشى بولىدىغانلىقىنى مەن ئۆتكەن 5 يىلدىن بېرى ئېكرانلاردا دەپ كېلىۋاتقان ئىدىم. ۋە ئارزۇ قىلمىغىنىمىزدەك، گەرچە مەن بۇ ئېكرانلاردىن ئۆزۈمنىڭ قاراشلىرىمنى ئوتتۇرىغا قويۇپ، بۇنداق بىر نەرسىدە ئاگاھلاندۇرۇپ كەلگەن بولساممۇ، ئەمما ئاقىۋەت بۇ نەرسە بولدى. ئەپسۇس. ۋە ئامېرىكا بۇ قېتىملىق ئۇرۇشتا ئىران بىلەن ھازىر بىر يەردە ئولتۇردى، يەنى ئەمەلىيەتتە ئامېرىكا يېڭىلدى ئۇرۇشتا. شۇڭا مەن بۈگۈن بىراز پروگرامما ئۇزۇن بولدى، قېرىنداشلار. شۇڭا ئەيىبكە بۇيرۇماڭلار. ئامېرىكىنىڭ قانداق يېڭىلگەنلىكى ۋە بۇندىن كېيىنكى دۇنيادا قانداق بولىدىغانلىقى، ۋەزىيەتنىڭ قانداق بولىدىغانلىقى توغرىسىدا مەن بىر كۆز قاراشلىرىمنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتىمەن. ئۇنداق بولسا تېمىغا كىرەيلى. مەن بىر قانچە نەرسىلەرنى تەييارلىدىم، قېرىنداشلار. بۈگۈنكى پروگراممىنى مەن بىراز تەرتىپى بىلەن قىلىش ئۈچۈن مۇنداق تۆۋەندىكى نۇقتىلار بىلەن كىرىمەن بۇ تېمىغا. ئاساسلىق ئىككى چوڭ تېما. بىرىنچىسى، ئىران ئۇرۇشنى قانداق يەڭدى؟ يەنى ئىسرائىلىيە بىلەن ئامېرىكىنىڭ قىلغان ھۇجۇمىنى ۋە بۇ ئۇرۇشىنى ئىران قانداق قىلىپ بۇ ئۇرۇشنى يېڭەلىدى؟ بۇ ئاساسلىق تېما. ئاندىن كېيىن بۇندىن كېيىنكى دۇنيا ۋە ھەر قايسى رايونلارنىڭ، مېنىڭ نەزىرىمدە، ھەر قايسى بۇ ئۇرۇشتىن كېيىنكى دۇنيادا باشقا ھەر قايسى رايونلاردىكى دۆلەتلەرگە، رايون خاراكتېرلىك كۈچلەرگە قانداق پۇرسەتلەرنى ئەكېلىدۇ ۋە قانداق نەرسىلەردە ئۆزگىرىش بولىدۇ دېگەن تېمىدا مېنىڭ كۆز قاراشلىرىمنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتىمەن. ئۇنداق بولسا، قېرىنداشلار، ئالدى بىلەن ئىران بۇ ئۇرۇشنى قانداق يەڭدى؟ دىققەت قىلغان بولساڭلار، مەن خەۋەرلەرنى چىقىرىپ قويدۇم، توختىماي ئۇرۇش خەۋەرچىلىكىنى قىلىپ، نەق مەيداندىن خەۋەر بەرگەندە خەۋەرلەرنى چىقىرىپ قويدۇم ۋە ماڭا نۇرغۇنلىغان كىشىلەردىن مۇنداق ئىنكاسلار كەلدى-دە، يەنى سەن كىمنىڭ ئۇتۇشىنى خالايسەن؟ ئامېرىكىنىڭ ئۇتۇشىنى خالىمايدىكەنسەن سەن دەپ. مەسىلە شۇ. بۇ ئىنكاسنى يازغان قېرىنداشلارنىڭ خاتالىقى شۇ. يەنى كىمنىڭ بىر ئۇرۇش باشلانغاندىن كېيىن كىمنىڭ ئۇتۇشىنى خالاپ، ئۆزى ئۇتۇشىنى خالايدىغان تەرەپكە تاماشىبىنلىق قىلىپ، ۋاي، ما ئۇسسا ياخشى بولاتتى دەپ ھاياجانلىنىپ كۆرگەن يېڭى چىققان خەۋەرلەرنىڭ مەنبەسىگىمۇ قارىماستىن ھاياجانلىنىش، ئۇ بۇ قېرىنداشلارنىڭ ئىشى. ئۇ مېنىڭ ئىشىم ئەمەس. مېنىڭ ئىشىم، مەن بۇ ئامېرىكا بىلەن ئىران ئوتتۇرىسىدا بىر ئۇرۇش چىقسا، ئىراننىڭ ئۇتىدىغىنىنى بىلىمەن. شۇنىڭ ئۈچۈن مەندىن سەن ئانى خالايسەنكەن، مانى خالايسەنكەن دېيىش ئەمەلىيەتتە كومېدىيىلىك ئەھۋال. چۈنكى 5 يىلنىڭ ياقى دەپ كەلگىنىمدەك، ئىراننىڭ بۇ ئۇرۇشنى ئۇتۇۋالىدىغىنىنى بېشىدىن تارتىپ بىلگىلىك. ئەمىسە بۇنى بۈگۈن ئىران قانداق ئۇتتى؟ ياكى بولمىسا مەن بۇلارنىڭ ئۇتىدىغىنىنى قانداق بىلەتتىم؟ مۇشۇ يەردىن باشلايلى، قېرىنداشلار، تېمىنى. ئالدى بىلەن شۇنىڭغا قارايلى. يىل 2002-يىلى. ئامېرىكىنىڭ گېنېراللىرى، ئامېرىكىنىڭ ئەڭ مۇھىم پېنتاگوننىڭ گېنېراللىرى بىر ئۇرۇش ئويۇنى قىلدى. يەنى ۋور گەيم دەيدىغان بىر نەرسە بار. ئەسكىرىي نېمىدە. يەنى گېنېراللار يىغىلىپ، بىر تەرەپ ئىران بولدى، بىر تەرەپ ئامېرىكا بولدى. پۈتۈن ئىراننىڭ بىلىنگەن قوراللىرى ۋە ئامېرىكىنىڭ بىلىنگەن قوراللىرى بىلەن خورمۇز بوغۇزىدا بىر ئۇرۇش بولسا قانداق بولىدۇ دېگەن شەكىلدە بىر ئۇرۇش ئويۇنى قىلدى بۇلار، سىمۇلەيشن. بۇ ئۇرۇش ئويۇنىنى 2002-يىلى قىلدى ۋە بۇ بەك داڭلىق بۇ ئويۇن. يەنى خورمۇز بوغۇزىدا ئۇرۇش چىقسا قانداق بولىدۇ دەپ. يەنى بۇ بۇنداق بۇرۇن بولۇپ ئۆتكەن بۇنداق ۋەقەلىكلەردىن، بۇنداق ئۇرۇش ئويۇنلىرىدىن خەۋىرى يوق بولغاچقا، بىزنىڭ مىللىتىمىزنىڭ ھاياجان، ئۇتۇشنى خالايمەن، مانا مۇنداق بولدى دەپ ھاياجانلىنىشىمىزنىڭ سەۋەبى شۇ. ئەمما بۇ ئەسكىرىي ئانالىزلار ۋە بۇنداق ئۇرۇش ئويۇنلىرىدىن خەۋىرىڭىز بولسا، بۇنىڭ ئامېرىكىنىڭ بۇ يەرنى ئۇتالمايدىغىنىنى بۇرۇندىنلا بىلىسىز. يەنى بۇ 2002-يىلدىكى بۇ ئۇرۇشتا، يەنى ئۇرۇش ئويۇنىدا، ئامېرىكىنىڭ ئۆزى قىلغان، پېنتاگون ئۆزى قىلغان بۇ ئۇرۇش ئويۇنىدا شۇنداق نەتىجە چىقتى. يەنى ئەگەر ئامېرىكا ئىران بىلەن ئۇرۇشسا ۋە خورمۇز بوغۇزىغا قۇرۇقلۇقتىن ئەسكەر چىقىرىپ كىرسە، بىرىنچى ئۇرۇشنىڭ بىرىنچى 16 سائىتىدە ئامېرىكا تەرەپتىن 20 مىڭ ئەسكەر ئۆلىدۇ. ۋە ئىران شۇ ھامان خورمۇز بوغۇزىنى توسۇۋالىدۇ ۋە خورمۇز بوغۇزىنى ئېچىش ئۈچۈن ئامېرىكا نەچچە يۈز مىڭ ئەسكەر بىلەن ھۇجۇم قىلسا، بىرىنچى 16 سائەتتە 20 مىڭ ئەسكەر ئۆلىدۇ دېگەن نەتىجە چىقتى. ئاندىن كېيىن ئامېرىكا قانداق قىلدى دېسەڭلار، ماۋۇ خەۋەر 23 يىلنىڭ ئالدىدا گاردىيەندە چىققان خەۋەر. يەنى ئامېرىكا بۇ ئۇرۇش نەتىجىسى بەك قورقۇنچلۇق بولدى، بىز بۇ ئۇرۇش نەتىجىسىدىن نېمە قىلىمىز دەپ، ئەنسىرەيمىز دەپ، نېمىسىنى قاراڭلار، "War game was fixed to ensure American victory, claims general" دەيدۇ. يەنى ئاشۇ ئۇرۇش ئويۇنىنى بۇلار ئۆزگەرتىپ، ئامېرىكا ئۇتىدىغان قىلىپ، يەنى ساختىپەزلىك قىلىپ قىلغان بولسىمۇ، يەنىلا 20 مىڭ ئۆلىدىغان ئەسكىرى 13 مىڭغا چۈشكەن. يەنى ئۆزىگە پايدىلىق قىلىپ ئۆزگەرتىپ تۇرۇپ قىلغان بولسىمۇ، 13 مىڭغا چۈشكەن. يەنى، قېرىنداشلار، ئامېرىكا ئىران بىلەن ئۇرۇشسا، ئۆزىنىڭ ناھايىتى ئېغىر تالاپەت تارتىپ، خورمۇز بوغۇزىنى ئاچالمايدىغىنىنى 2002-يىلدىن تارتىپ بىلىدۇ. بۇنى بۇ خەلقئارا مۇناسىۋەتلەرگە قىزىقىدىغان، بۇ ساھەدە ئىزدەنگەن، بۇ ساھەدە ئوقۇغان ئادەملەر بولسا، بۇنى بىلىدۇ. يەنى ھەممىمىز بىلىمىز بۇنى، ئامېرىكىنىڭ ئۆزىنىڭ خورمۇز بوغۇزى بىلەن ئۇرۇشساق قانداق بولىدۇ دەپ قىلغان تەجرىبىسىدە ئۆزىنىڭ ناھايىتى ئېغىر تالاپەت تارتىپ يېڭىلىدىغىنىنى 2002-يىلى ئۆزى بايقىغان، ئۇنى ئۆزى تېپىپ چىققان. شۇنىڭ بىلەن قانداق بولدى دېگەندە، بۇلتۇر 2025-يىلى، قاراڭلار، 2025-يىلى 5-ئاينىڭ 22-كۈنى يېڭى خورمۇز بوغۇزى ئويۇنى قىلدى بۇلار. يەنى ما ھازىرقى ھۇجۇمدىن تەخمىنەن بىر يىل بۇرۇن، بىز خورمۇزدا ئۇرۇش قىلساق، بۇرۇن 20 مىڭ ئادەم ئۆلىمىز دەپ نەتىجە چىققان. ئۇنداق بولسا يېڭىدىن قىلىپ باقايلى دەپ، ئارىدىن 23 يىل ئۆتكەندىن كېيىن بۇلتۇر بۇنى قايتىدىن قىلدى. ۋە بۇ قايتىدىن قىلغان بۇلتۇرقى ئۇرۇش ئويۇنىنى بىز قىزىقىپ، بىزدەك ئۇنىڭ كەينىدە كۆزەتكۈچىلەر، بۇنى ئىزدىنىپ تۇرغۇچىلار، بىز بۇنىڭغا قىزىقىپ نەتىجىسىنى كۈتكەن بولساقمۇ، ئامېرىكا نەتىجىسىنى ئېلان قىلمىدى. ئەمما بىز شۇنى پەرەز قىلالايمىزكى، ئامېرىكىنىڭ 2002-يىلدىن تارتىپ ھازىرغىچە ھەربىي تېخنولوگىيىسىدە ئۆزگەرگەن بەك چوڭ نەرسە يوق. شۇ ئاۋىياماتكىلىرى 2002دىمۇ بارتتى. ئامېرىكىنىڭ B-2، B-51 ئۇرۇش ئايروپىلانلىرى زاتەن 80-يىلدىن تارتىپ ئوخشاش بار. بىر ئۆزگەرگەن نەرسە F-35. ئۇ F-35نىڭمۇ بەك چوڭ پەرقى بولمايدۇ، چۈنكى ئىراننىڭ ھاۋا ئارمىيىسى يوق. ئۇ F-35 دېگەن ھاۋا ئارمىيەگە قارشى رادارغا چۈشمەسلىكتەك ئالاھىدىلىكى بار. بۇنىمۇ بىر توختىلىپ ئۆتەي، يەنى بىزنىڭ ئادەملەردىكى چۈشەنچە، يەنى. F-35تىن بىرنى ئىران ئۇردى. بۇ رادارغا چۈشمەيدىغان تۇرسا، بۇنى قانداق ئۇرالايدۇ دەيدىغان سوئاللار چىقىدۇ. يەنى بۇ ئىشنى بىلمىگەن ئادەملەر سورايدۇ بۇنداق سوئالنى. يەنى F-35نىڭ رادارغا چۈشمەسلىكى دېگەن گەپ، ئۇ سۇنۇكۇڭدەك يوقاپ كېتىدۇ دېگەن گەپ ئەمەس. ئۇنىڭ رادارغا چۈشۈش ئىزى سۇس باشقا ئايروپىلانلاردىن. يەنى بىر رادارنىڭ 300 كىلومېتىرلىق كۆرۈش دائىرىسى بولسا، ئۇنىڭ 120 كىلومېتىرىدا، يىراقتىكى 120 كىلومېتىردا F-35 كىرسە، ئۇنى كۆرەلمەيدۇ. ئەمما F-35 يېقىنلاپ ئۇ رادارغا 150 كىلومېتىرغىچە دائىرىگە كەلسە، يەنىلا كۆرۈنۈپ قالىدۇ F-35. شۇنىڭ ئۈچۈن ما قېتىممۇ قانداق قىلىپ ئىران ئۇنى ئۇرالىدى F-35نى دېگەندە، بېشىدا ئامېرىكا 3 مىليون، 4 مىليون دوللارلىق توماھاك فۈزىلىرىنى يىراقتىن ئاتقان بولسا، ئىراننىڭ رادارلىرىنى، ھاۋا مۇداپىئە سىستېمىلىرىنى يوقىتىپ بولغاندىن كېيىن، 4 مىليونلۇق فۈزەنى ئېتىۋېرىشكە چىدىماستىن ئامېرىكا كۆر، ھېلىقى بېشىغا ئاپىرىپ تاشلايدىغان بومبىغا ئۆتتى. ۋە F-35لەر، F-15لەر، چىقىمنى ئازايتىش ئۈچۈن ئۇرۇشنىڭ، ھاۋا مۇداپىئە سىستېمىسىنى تۈگەتتۇق دەپ بېرىپ، بومبىنى بېشىغا ئاپىرىپ ئاتىمىز دېگەندىن كېيىن، ئىراننىڭ زامانىۋى S-300 رادارلىرى ۋەيران قىلىۋېتىلگەن بولسىمۇ بېشىدا، لېكىن ئۇلارنىڭ 60-70-يىلدىن قالغان ھېلىقى موبايىل، ماشىنىدا ئۇ ياقتىن بۇ ياققا ئېلىپ ماڭغىلى بولىدىغان رادارلىرىنى تاغنىڭ ئىچىگە ئەكىرىۋالغان. ۋە F-35لەر، ھاۋا بىزدىكى قالدى، ئىراننىڭ ھاۋا ساھەسىنى بىز تولۇق كونترول قىلدۇق دەپ ئۆزىگە ئىشەنچ قىلىپ، ناھايىتى پاكا ئۇچۇپ، ھېلىقى نەۋىگېيشنسى بولمىغان، يول باشلاش سىستېمىسى بولمىغان، بۇنى دۆت بومبىلار دەيدۇ ھەربىي تېرمىنولوگىيەدە. دۆت بومبىلارنى ئاپىرىپ بېشىغا ئاتىمىز دەپ بارغان ۋاقتىدا، ئىراننىڭ تاغنىڭ ئىچىگە مۆكۈۋالغان رادارلىرى، ماشىنىدىكى رادارلىرى چىقىپ، ئۇ F-35لەرنى ئېتىپ چۈشۈرۈۋېتەلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن چۈشەرگىنى شۇ. ئەمدى 2002دىن 2025گىچە قوشۇلغان نەرسە شۇ F-35، ئەمما ئۇ بەك چوڭ ئۇرۇشنى ئۆزگەرتىۋەتكۈدەك چوڭ نەرسە ئەمەس. چۈنكى ئىراننىڭ ھاۋا ئارمىيىسى يوق. ھاۋا ئارمىيىسى بولغان بولسا، ئۇ چوڭ نەرسىنى ئۆزگەرتەتتى. شۇڭا قايتىپ كەلسەك، 2025-يىلىمۇ چوڭ، ئىراننىڭ نېمىسىدە ئۆزگىرىش چوڭ. 2002-يىلدىكى ئىران 2025-دىكى ئىراندىن نەچچە دەۋر كەينىدە ئىدى. ئىراننىڭ فۈزەلىرى، نۇرغۇن نەرسە تەرەققىي قىلدى. شۇڭا گەرچە 2025-يىلدىكى ئۇرۇش ئويۇنىنىڭ نەتىجىسىنى ئېلان قىلمىغان بولسىمۇ، ئەمما بىز شۇنى تەسەۋۋۇر قىلالايمىزكى، بەك جىق ئۆزگىرىش بولمىغان ئامېرىكا ئارمىيىسى ئۆزگىرىش 20 يىلنىڭ ياغى ناھايىتى چوڭ بولغان ئىران ئارمىيىسى بىلەن ئۇرۇشسا، 2002-يىلى تەسەۋۋۇر قىلغاندىن نەچچە ھەسسە ئېغىر تالاپەت تارتىدۇ. بۇرۇن 20 مىڭ ئەسكەر ئۆلىدىغان بولسا، ھازىر بەلكىم 50-60 مىڭ ئەسكەر ئۆلىدۇ، ئەگەر ئىرانغا قۇرۇقلۇقتىن كىرسە. يەنى بۇ نەرسىلەرنى خەۋىرىمىز بولغاچقا، مەن ئامېرىكا قۇرۇقلۇقتىن كىرەلمەيدۇ، بۇ يەرگە كىرسە زىيان تارتىدۇ، ئامېرىكا يېڭىلىدۇ دېگەن گەپلەرنى بۇ سەۋەبلەردىن دېگەن. ۋە ئاخىرقى نەتىجە نېمە بولدى؟ يېڭىلدى. قۇرۇقلۇقتىن كىرمىدى، ئاخىرسى دوستۇم بىراز ئەقلى ئىشلىدى. قۇرۇقلۇقتىن كىرگەن بولسا تېخىمۇ ئېغىر بەربات بولاتتى. ھېلىمۇ بىز نېمىنى كۆردۇق دېسەڭلار، دۇنيا ئىمپېرىيىسىنىڭ، گلوبال يەر شارىۋى ئىمپېرىيەنىڭ دۇنياغا قانداق شەرمەندە بولغىنىنى كۆردۇق. قانداق رەسۋا بولغىنىنى كۆردۇق. بۇلارغا ھېلى كېلىمەن داۋاملىق. شۇ بىلەن 2025-يىلى بۇ ئويۇننى قىلغاندىن كېيىن، ئېنىق كېسىپ ئېيتالايمىز، نۇرغۇن گېنېراللار بۇنىڭغا قارشى چىقىدۇ، بىز ئىرانغا كىرسەك زىيان تارتىمىز، بۇنداق ئۇرۇشنى قىلماسلىقىمىز كېرەك دېگەن. ئەمما ئامېرىكا نېمە ئىش قىلدى؟ مانا بۇ ئامېرىكىنىڭ مۇشۇ ئۇرۇشقا قارشى تۇرغان، بۇ ئۇرۇشنى قىلساق بولمايدۇ دېگەن گېنېراللىرى. بۇنىڭدىن سىرت يەنە جەمئىي 30غا يېقىن ئامېرىكا گېنېرال ۋە ئوفىتسېرلىرى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلاندى. يەنى ترامپ ھۆكۈمىتىنىڭ يېنىدىكى مېنىڭ يالىڭاچ شوۋاليە دەپ ئىسىم قويغان بۇلارنىڭ ئۇرۇش مىنىستىرى، ئۇ ئۇرۇش مىنىستىرى ئۆزى ۋاشىنگتون نېمىدىن، يەنى ۋاشىنگتون نەشنال گاردتىن چىققان ئادەمكەن. ئۇ نېمە دېگەن گەپ دېگەندە، قېرىنداشلار، بۇ نەشنال گارد دېگەن ئۇلۇسال مۇھاپىزەتچىلەر دېگەن گەپ. خەلقتە نامايىش چىقىپ، ساقچىلار بېسىق تۇرالمىسا، كوچىغا چىقىدىغان ۋاشىنگتوننىڭ ئىچىدىكى ئارمىيە. يەنى بۇ ھازىرقى ئۇرۇش مىنىستىرىنىڭ ھېچقانداق ئۇرۇش تەجرىبىسى يوق. چەت ئەلگە چىقىپ ئىراقتا، ئافغانىستاندا ئۇرۇشقان تەجرىبىسى يوق. مۇشۇنداق بىر خام، سويما ئۇرۇش مىنىستىرى بولۇپ ئەڭ بېشىغا چىقىۋېلىپ، ئۇرۇشقا قارشى تۇرغان، ئىران بىلەن ئۇرۇشساق چاتاق چىقىدۇ، بىز بۇ ئۇرۇشنى ئۇتتۇرۇۋېتىمىز دېگەن، بۇ يەردە كۆرۈۋاتقان ئافغانىستان ۋە ئىراق ئۇرۇشىغا قاتناشقان تەجرىبىلىك گېنېراللارنى ۋەزىپىسىدىن ئېلىۋېتىپ، بۇ ئۇرۇشقا قارشى تۇرغانلار بۇ ھەرىكەتنى قوزغىدى. ۋە بۇ ھەرىكەت مۇشۇ گېنېراللارنىڭ قارشى چىققىنىغا ئوخشاش مەغلۇپ بولدى ئاخىرسىدا. ئەمدى بىزنىڭ يالىڭاچ شوۋاليەنىڭ ئۆزىگە بىر قارايلى. يەنى مۇشۇنچىۋالا گېنېراللارنى ۋەزىپىسىدىن ئېلىۋېتىپ، ئۇرۇشنىڭ بېشىدا باش قوماندانلىق رولىنى ئوينىغان ئادەم كىمۇ، بىر كۆرەيلى. يا بىزنىڭ ئامېرىكا-ئىران ئۇرۇشىدا ئامېرىكىنىڭ ئەڭ بېشىدىكى پۈتۈن گېنېراللارنىڭ ئەڭ ئۈستىدە خالىسا گېنېراللارنى ئېلىپ تاشلىۋەتكەن ئادەمنىڭ، يالىڭاچ شوۋاليەنىڭ ئەھۋالى بۇ. يەنى ئۇرۇشقا بۇنىڭ دېگىنى بويىچە ئۇرۇشتى ئامېرىكا ئارمىيىسى بۇ ئۇرۇشتا. يەنى مەغلۇپ بولۇشنىڭ ئەڭ چوڭ سەۋەبى بۇ. ئەمدى ئۇرۇشتىكى ئامېرىكىنىڭ تالاپەتلىرى. قارايدىغان بولساق، قېرىنداشلار، مانا بۇ، بۇ قېتىم ئامېرىكا ئارمىيىسىنىڭ بۇ ئۇرۇشتا ھېلىقى يېڭىلگەنلىكىنىڭ ئەڭ چوڭ ئىسپاتى، ئاۋۇ MQ Reaper دېگەن درونلىرى. بەلكىم دۇنيانىڭ ئەڭ ئىلغار درونلىرى بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن 24ى ۋەيران بولدى. ئۇنىڭدىكى F-15 ئايروپىلانى ۋەيران بولدى. بىر F-35 ئۇرۇلدى. ئاۋۇ MC-130J كوماندو توشۇيدىغان ئاۋۇ ئەڭ ئوڭ تەرەپ ئۈستىدىكى ئىككى ئايروپىلانىغا ئايرىم كېلىمەن. يەنى بۇ ئامېرىكىنىڭ تارتقان زىيانلىرى، ھاۋادىن ھۇجۇم قىلىپ تۇرۇپ. ئەگەر قۇرۇقلۇقتىن كىرگەن بولسا، ئامېرىكىنىڭ بەلكىم 50-60 مىڭ ئەسكىرى ئۆلۈپ، ئۇرۇشتا يېڭەلمەي، تېخىمۇ بەربات شەكىلدە رەسۋا بولاپ چىقىپ كەتكەن بولاتتى. ئەمما قۇرۇقلۇقتىن كىرمىدى، توختىغىنى ياخشى بولدى. ئۇندىن باشقا، ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرقتە 13 بازىسىنى ئىران تۈزلىۋەتتى. يەنى مايانىڭ، بۇ ئەسلى نيۇ يورك تايمسنىڭ خەۋىرى. 13 بازىسى، مەن يەنە بىر نەرسىگە توختىلىدىكەنمەن. يەنى مېنىڭ بۇرۇن بىر مالىمىم بارتتى. بۇ مالىمىمغا مەن دەيتتىم-دە، بۇ بىز ئوتتۇرا شەرق، ئوتتۇرا شەرق دەيدىكەنمىز. بۇ ئوتتۇرا شەرق دېگەن ئەمەلىيەتتە ئىنگلىزلارنىڭ قويغان ئىمپېرىيال بىر تاجاۋۇزچى ئىسىم. بۇلار ماۋۇ ياپونىيە، خىتايلارنى ئەنگلىيەگە يىراق بولغاچقا ئۇنى يىراق ئاسىيا دەيدۇ. ماۋۇ ئەرەبلەر بار يە، بۇ بىراز يېقىنراق بولغاچقا بۇنى ئوتتۇرا شەرق دەيدۇ. ئانى يىراق شەرق دەيدۇ، بۇنى ئوتتۇرا شەرق دەيدۇ. شۇڭا بۇنى ئوتتۇرا شەرق دەپ ئاتاش ئەمەلىيەتتە بۇ رايوندىكىلەرگە قىلغان ھاقارەت بولىدىكەنغۇ. بۇنىڭ ئەسلى توغرا ئىسمى بويىچە بۇنى غەربىي ئاسىيا دەپ ئاتىشىمىز كېرەككەنغۇ دېگەن ۋاقتىمدا مېنىڭ ئوقۇتقۇچىم ماڭا شۇنداق دېگەن. بۇ ئىمپېرىيال ئىسىمنى مۇشۇ يەردىكى ئادەملەر ئورنىدىن قوپاپ، مۇشۇ ئىمپېرىيالىستلارنى يەڭگەن كۈنى بۇنى ئۆزگەرتىدۇ. شۇڭا سەل تەخىر قىل، بۇنى ئىران ئۆزگەرتىدۇ بىر كۈنى دېگەن ئىدى. بۇندىن 14 يىلنىڭ ئالدىدا. ۋە بۈگۈن ئىران بۇنى ئۆزگەرتتى. شۇڭا مەن بۇندىن كېيىن ئوتتۇرا شەرق دېگەن ئىمپېرىيال ئىسىمنى، ئىمپېرىيالىستلارنىڭ تاجاۋۇزچى ئىسمىنى ئىشلەتمەي، بۇ رايوننىڭ ئەسلى توغرا ئىسمىنى ئىشلىتىمەن. غەربىي ئاسىيا. شۇڭا مەن يەردە غەربىي ئاسىيا دەپ ئالىمەن. ئوتتۇرا شەرق دېمەيمەن بۇندىن كېيىن. ئامېرىكىنىڭ غەربىي ئاسىيادىكى 13 بازىسىنى ۋەيران قىلىۋەتتى. كۇۋەيتتىكى، قاتاردىكى، بەھرەيندىكى، سەئۇدىدىكى 13 بازا، ئىنگلىزچىسىنى ئوقۇساڭلار، uninhabitable دەيدۇ. يەنى ئىنسان كىرىپ تۇرالمىغۇدەك دەرىجىدە. ۋە ھەتتاكى بۇ ئەسكەرلىرى بۇ يەردىكى ئۇ قەدەر قاچا-قاچ بولدىكى ئامېرىكىنىڭ، مۇشۇ غەربىي ئاسىيادىكى دۆلەتلەرنىڭ خوتېللىرىغا كىرىۋالدى. ئىران بۇلارنى بىردىن-بىردىن قوغلاپ يۈرۈپ، خوتېللارنى ئۇردى ۋە بۇلارنى ناھايىتى ئېغىر تالاپەتكە ئۇچراتتى. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىنىڭ ھازىر 13 ئەسكىرىمىز ئۆلدى، 400 ئەسكىرىمىز يارىلاندى دېگىنى قىپقىزىل يالغان گەپ ئۇ. ئامېرىكىنىڭ يارىلانغانلارنىڭ سانى 2-3 مىڭدىن ئاشىدۇ، ئەسكىرىنىڭ سانى، ئۆلگەنلەرنىڭ سانى 200-300دىن ئاشىدۇ. بۇ كېيىن ئامېرىكا بۇنى، ئامېرىكىنىڭ خۇيى بۇ، پېنتاگوننىڭ بېشىدا دېمەيدۇ، كېيىن ھەممە ئادەم ئۇنتۇپ قالغاندا، يەنە بىرەر يىلدىن كېيىن بىزدەك قىزىقىدىغانلار پېنتاگوننىڭ ماتېرىياللىرى ئېچىلغان ۋاقتىدا ئىزدىسەك، لىككىدە ئۆلگەن ئادەمنىڭ سانى 300، 400گە، يارىلانغاننىڭ سانى 2-3 مىڭغا چىقىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئىشەنمەيمەن ئامېرىكىنىڭ بەرگەن سانىغا، چۈنكى 13 بازا تۈزلىۋېتىلدى ئە يەردە. بۇنى غەرب مېدىيالىرى بەرمىدى ھازىرغىچە. شۇڭا بۇ ئامېرىكىنىڭ تارتقان تالاپەتلىرى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا نېمىنى ئۇردى؟ 13 مىڭ يەرنى بومباردىمان قىلدۇق دەيدۇ، لېكىن ئىراننىڭ، مەن بۇرۇن دېگىنىمدەك، 8 مىڭدەك باللىستىك فۈزىسى بار. ئامېرىكىلىقلار 2500 دەيدۇ، تامام. ئەمما ئۇنى ئاتىدىغان 500 تال لونچىسى بار. يەنى فۈزە بولسا، ئۇنى ئاتىدىغان ھېلىقى تراك ماشىنىلار بار، بۇ 500ى بار. سەن 13 مىڭ بومبا ئېتىپ، 500 تال لونچىنى تۈگىتەلمىگەن بولساڭ، سەن نېمىنى ئاتتىڭ؟ ماۋۇ مەن ئالدىنقى قېتىم كۆرسەتكەندەك يەلدۈرۈپ قويغان ھاۋا كۆپۈك ماشىنىلار. يەنى پىلاستىك ياكى لاتا. ئامېرىكىنىڭ 13 مىڭ بومبىسىنىڭ ئەڭ ئازدا 4-5 مىڭى مۇشۇنداق بىر نېمىلەرنى ئۇردى ئامېرىكا ئەمەلىيەتتە. ساپ ساختا، يالغان نەرسىلەرنى. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇرۇشتا يەنە ئامېرىكىنىڭكى تارتقان تالاپىتىنىڭ بىرسى، يالغۇز ئەسكەرلىرى ئۆلۈپ، رادارلىرى يوقىلىپ، 13 بازىغا ھازىرغىچە قۇرغۇچە قانچە پۇل خەجلىگەندۇ؟ يۈز مىلياردلارچە دوللارلىق مەبلەغ سېلىنغان يەرلەر تۈزلىنىپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن يالغۇز ئۆزى يېگەن تاياقلا ئەمەس، ئۇرغان، ئاتقان بومبىلىرىمۇ مانا مانىڭغا ئوخشاش، مانىڭغا ئوخشاش، ما ياقنى كۆرسىتەلمىگەن، مانىڭغا ئوخشاش قۇرۇق لاتىلارغا، قۇرۇق ھاۋالارغا، پىلاستىكلارغا زايە كەتتى. يەنى ئىراننىڭ، مەن فېيسبۇك خەۋىرىنى چىقىرىپ قويدۇم، ئىراننىڭ باللىستىك فۈزەلىرىنىڭ ئاران ئۈچتە بىرىنى يوقىتالاپتۇ ئامېرىكىنىڭ گېنېراللىرىنىڭ رويتېرسقا ئاشكارىلىشىچە. 66% فۈزە ھېچنېمە بولماپتۇ تېخى ئىراننىڭ. مۇشۇنداق بىر نەرسىلەرنى ئۇرۇپ ئامېرىكا. خوش، كېلەيلى. ئاخىرقى ئۇرۇنۇشى ئامېرىكىنىڭ، مەن بىر نېمە ئېكران كۆرسىتەي، ياق، ئالىۋالدى. يەنى بىر ئەسكىرى چۈشۈپ كەتتى ئامېرىكىنىڭ، ھەممىڭلارنىڭ خەۋىرى بار. بۇ ئەسكەر چۈشۈپ كەتكەندىكىن ئامېرىكا ناھايىتى قەھرىمانلارچە، رامبودەك كىرىپ، ئۇنى قۇتقۇزۇپ ئەچىقىپ كەتتۇق دەپ بىر ھېكايە توقۇپ چىقتى. ئەمما كېيىن ئۇنىڭ يالغانلىقى چىقتى مەيدانغا. يەنى قانداق چىقتى دېگەندە، ئامېرىكىلىقلار بىز بىرسىنى قۇتقازغىلى كىرىمىز دېگەن ئىستىخباراتنى بېرىپ قويۇپ، بۇلار كىرىپتۇ. كېيىن CIA بىر قايمۇقتۇرىدىغان بىر ئىش قىپتۇ. ئۇ نېمە دېگەندە، بىز بۇ ئادەمنى قۇتۇلدۇرۇپ بولدۇق دېگەن خەۋەرنى بېرىۋېتىپ، تارقىتىۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئىرانلىقلار، ۋاي، ئامېرىكىنىڭ نەچچە ئايروپىلانى كەلدى دېگەننى ئاڭلىغان ئىرانلىقلار، ئۇ يەرگە ئەسكەر ئەۋەتەيلى دەپ تۇرسا، ئۇلار نېمىدىن، ئۇچقۇچىنى تېپىپ قۇتقۇزۇپ بوپتۇ دېگەن خەۋەر چىققاندىن كېيىن، ھە، بولدى، بارماڭلار، كېچىكىپتۇق دەپ ئولتۇرسا، ئىسرائىلىيەنىڭ بىر مۇخبىرى ئۇ ئۇچقۇچىنىڭ تېخى تېپىلمىغانلىقىنى، ئۇ ئۇچقۇچىنىڭ تېخىچە بىر تاغنىڭ ئۈستىدە ياردەم ساقلاپ ئولتۇرغىنىنى ئېلان قىلىۋەتتى ئىسرائىلىيەدە. شۇنىڭ بىلەن ئىرانلىقلار، ۋاي، ئايروپىلان نەگە قوندى، ئامېرىكىلىقلار بۇلار تېخى ئۇنى تاپالماپتۇ، بېرىپ يوقىتىڭلار بۇلارنى دەپ، ئىرانلىقلارنى ئۇ يەرگە ئەۋەتتى، ئەسكەرلىرىنى. ئەۋەتكەن ۋاقتىدا شۇ نەرسە چىقتىكى مەيدانغا. ئەمەلىيەتتە ئۇ ھەرىكەت ئۇ ئۇچقۇچىنى قۇتقۇزۇش ئۈچۈن بولغان ھەرىكەت ئەمەسكەن. ئەمەلىيەتتە ئاباي كۆرسەتكەن ھېلىقى 130 تىپلىق كوماندو توشۇيدىغان ئايروپىلانلىرى ئىسرائىلىيەنىڭ موسادنىڭ جاسۇسلىرى بۇ يەرگە كىرىپ، 8 سائەت ئايروپىلان قونغىلى بولىدىغان ۋاقىتلىق ئايرودروم ياساپتۇ يەرنى تۈزلەپ. ئىككى ئايروپىلاندا يۈز نەچچە كوماندو چۈشۈپتۇ ۋە بىر قانچە كىچىك تىكئۇچارلا كەپتۇ. بۇلار ئەمەلىيەتتە بۇلارنىڭ قىلماقچى بولغان ئىشى ئىراننىڭ ھېلىقى 400 نەچچە كىلو يادرو، قويۇقلاندۇرۇلغان يادرو ماتېرىيالىنى ئوغرىلاش ئۈچۈن كىرىپتىكەن. بىر ئىسرائىلىيەدىكى مۇخبىرنىڭ ئاشكارىلىۋېتىشى بىلەن ئۇ ئادەمنىڭ تېخى قۇتۇلمىغانلىقى، ئىرانلىقلار بۇ يەرگە ئەسكەرلىرىنى ئەۋەتىپ، بۇ ئامېرىكىلىقلارنى قورشىۋاپتۇ. بۇ ئامېرىكىلىقلار يۈز نەچچە كوماندو ئىككى ئايروپىلاننى تاشلاپ قويۇپ، تىكئۇچارلارغا چۈشۈپ قېچىپتۇ. كەينىدىن ئىرانلىقلار قوغلاپ ئېتىپ، مانا ماۋۇ قونغان ئايروپىلاننىڭ بولۇپ قالغان ئەھۋالى. ئەمەلىيەتتە باشقا بىر كىچىك بىر تىم ھېلىقى ئۇچقۇچىنى شۇ ۋاقتىدا قۇتقۇزۇپتۇ. دېمىسىمۇ شۇ-دە، بىر ئۇچقۇچىنى قۇتقۇزۇش ئۈچۈن يۈز نەچچە كوماندو ئىككى يەرگە قونىدىغان نەچچە يۈز توننىلىق ئايروپىلان بىلەن قونۇپ قۇتقۇزمايدىكەن ئۇنى. نورمالدا ئىككى يا ئۈچ تىكئۇچار بارىدۇ، شوتىدىن بىرىنى تاشلايدۇ، يارىلانغان بولسا 5-10 ئەسكەر چۈشىدۇ، ئۇنى بېلىدىن باغلاپ ئېلىدۇ، كۆتۈرۈپ ئەچكېتىدۇ. ئەمما بۇلارنىڭ ئەسلى قىلماقچى بولغان ئىشى، يەنى ئۇرۇشتا يېڭىلىدىغىنىنى بىلىپ ترامپ، ئەمەلىيەتتە ئىراننىڭ قويۇقلاندۇرۇلغان يادرو ماتېرىياللىرىنى ئوغرىلىماقچى بوپتىكەن. ئۇ مەغلۇپ بولغاندىن كېيىن، بۇ ئايروپىلانلارمۇ ئېتىپ چۈشۈرۈۋېتىلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ترامپ ئاخىرقى ئۇرۇنۇشىمۇ ئەمەلگە ئاشمىغاندىن كېيىن، ئۇنىڭ ئەتىسى كۈنىسى ئىرانغا تەسلىم بولدى، مۇنداقچە ئېيتقاندا. ھازىر ئەمدى سۆزلىشىۋاتىدۇ. ئۇ كۆرۈشۈشنىڭ نەتىجىسى قانداق بولدى، ئۇنىڭغا ھېلى كېلىمەن. يەنى ئامېرىكىنىڭ ئەڭ ئاخىرقى بىر چىڭ قىلىشى بۇ تىكە، بۇنىڭدا ۋەيران بوپتۇ. ئەمدى ئىسرائىلىيەنىڭ ماۋۇ تايمس ئوف ئىزرائېل دېگەن ما گېزىتتە ئىسرائىلىيەنىڭ يېگەن تاياقلىرى چىقتى. بۇنىڭغا ماۋۇ كۆرسەڭلار Total and Abject Failure دېگەن، پۈتۈنلەي يىلتىزىغىچە مەغلۇبىيەت دەپ بۇ ئۇرۇشنى باغلىدى. ئۈستىدىكى Operation Epic Failure دېگەن مەن قويغان ئىسىم. يەنى بۇلار Operation Epic Fury دەپ كىردى. ئەمەلىيەتتە بۇ ھەرىكەت Operation Epic Failure بولدى، يەنى مەغلۇبىيەت. بۇ ئىسرائىلىيەنىڭ گېزىتىدە چىققان بۇ نېمىدىمۇ، ماقالىدىمۇ دەيدۇ، قارىساڭلار، ئامېرىكىنىڭ 13 بازىسى ۋەيران بولۇپ كەتتى. ئۇنىڭ كەينىدە ئاستىغا قارىساڭلار، ئىسرائىلىيەنىڭ زىيىنىنى كۆرىسىلەر. 29 پۇقرا ئۆلدى، 3500 يارىلاندى، ئالتە ئەسكەر ئۆلدى، 15 مىڭ ئادەمنىڭ يېرى ئالماشتى. بۇ 2025 جۈندىن، يەنى ئالدىنقى 12 كۈنلۈك ئۇرۇشتىن تارتىپ ھازىرغىچە 2500 ئۆي پۈتۈنلەي ۋەيران بولۇپ كەتتى، 31 مىڭ ئۆي زەخمىگە ئۇچرىدى ئىسرائىلىيەدە. بۇ، يەنە بۇ ئۇرۇش توختاشتىن بۇرۇنقى نەرسە بۇ. يەنى ھازىر ئىسرائىلىيەدە يارىلانغانلارنىڭ سانى 7 مىڭدىن ئاشتى. يەنى بۇ ئىسرائىلىيەنىڭ قىزىقى، ئىسرائىلىيەلىكلەر بۇنداق ئۇرۇشتا بومبا چۈشسە ئۆلمەيدۇ، يارىلىنىدۇ. دىققەت قىلساڭلار، بىر ئىراننىڭ بومبىسى چۈشتى، سەككىز ئىسرائىلىيەلىك يارىلاندى. يەنى ئۆلمەيدۇ بۇلار. يارىلىنىدۇ داۋاملىق. ئەمما بۈگۈن شۇنى بىلىمىزكى، 5 مىڭدىن 7 مىڭغىچە بىنا ئۇرۇلغان، ۋەيران بولغان ئۆي ئەڭ ئازدا ماۋۇ 4-ئاينىڭ ئوتتۇرىسىگە، يەنى ئۇرۇش توختاشتىن بۇرۇنقى سان 31 مىڭ ئۆي ۋەيران بولدى دەيدۇ بۇنىڭدا. ھازىر بولسا بەلكىم 50 مىڭغا يېقىن ئۆي ۋەيران بولدى ئىسرائىلىيەدە. ئاندىن كېيىن يەنە بىر خەۋەرلەردە كۆرگىنىمىزدە، ئاخىرسىغا كەلگەندە ئىسرائىلىيەنىڭ بۇ ھاۋا مۇداپىئە سىستېمىسى بېشىدا تۈگىدى بۇلارنىڭ، كېيىن جەنۇبىي كورېيەدىن يۆتكىدى، كېيىن تەيۋەندىن يۆتكىدى. ئاخىرسىدا ئۇلارمۇ شالاڭلىشىپ كېتىپ، مۇشۇ ئۇرۇشنىڭ ئاخىرقى ئۈچ كۈنىدە تەل ئەۋىۋنى، نورمالدا بىلىسىلەرغۇ، ئۇ تۆمۈر قۇببە سىستېمىسىنىڭ توساش غەلىبە نىسبىتى 96%. ئەمما ئاخىرقى ئۈچ كۈندە تەل ئەۋىۋنىڭ، يەنى ئىسرائىلىيەنىڭ پايتەختىنىڭ مەركىزىي رايونلىرىدا توساش نىسبىتى 50%كە چۈشۈپ قالغان. ئىراندىن كەلگەن ھەر ئىككى فۈزىنىڭ بىرسى ئۇدۇل چۈشكەن گەپ تەل ئەۋىۋقا. شىمالىدا، خايفانىڭ شىمالىدىكى يېڭى قۇرغان يېزا شەھەرلىرىدە ھىزبۇللا بىلەن ئىران ۋە يەمەندىكى خۇسىيلار ئۈچ تەڭ ئاتقاچقا، ئۇ يەردە توساش نىسبىتى 20%كە چۈشۈپ قالغان. 10 كەلگەن فۈزىنىڭ ئىككىسىنى توساپ، سەككىزى توڭتاشتەك چۈشكەن گەپ ئاخىرقى 3-4 كۈندە. ھازىر خايفانىڭ شىمالىدىكى يېزىلاردا تۇرىدىغان ئادەم قالمىدى. ئاۋۇ 15 مىڭ ئادەم كۆچتى دېگەن نەرسە بارغۇ. ئۇ ھازىر 50-60 مىڭ ئادەم ئاشۇ يېزىلىرىنى تاشلاپ، تەل ئەۋىۋ تەرەپكە قاچتى. شىمالى قۇرۇدىلىنىپ كەتتى ھازىر ئىسرائىلىيەنىڭ. چۈنكى ئۇ يەردە 20%كە چۈشۈپ قاپتۇ توساش نىسبىتى. يەنى بۇلارنىڭ قانداقتۇر بىر ئىرانغا رەھىمى كەپ كېتىپ ۋە ياكى بولمىسا بىر ئىنسان ھەقلىرى ئېسىگە كەپ كېتىپ توختىمىدى بۇ ئۇرۇش. ئامېرىكىنىڭ پۈتۈن ئىنۋېنترىسىدىكى ھاۋا مۇداپىئە فۈزەلىرىنىڭ، پەترىيوتنىڭ، ئەروۋنىڭ سانى، يەنى يېرىمى تۈگىدى. مۇشۇ 2023تىن ھازىرغىچە ھەم ئۇكرائىناغا بېرىپ، ھەم ئىسرائىلىيەگە بېرىپ، ھەم ئامېرىكا ئۆزى ماۋۇ غەربىي ئاسىيادىكى ماۋۇ بىزنىڭ نېمىلەر، قوچاق ئەمىرلەرگە بېرىپ، ھازىر ئامېرىكىنىڭكى ئومۇمىي ئىنۋېنترىسىنىڭ يېرىمى تۈگىدى. شۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ ئۇرۇشىدىغان ھالى قالمىغاچقا، ئاخىرسىدا ئىرانغا تەسلىم بولدى بۇلار رەسمىي. ئەمدى سۆزلىشىدۇ، ئۇنىڭدا نېمىلەر سۆزلىشىلىدۇ، ھېلى كېلىمەن ئۇ يەرگە. يەنى بۇ ئىسرائىلىيەنىڭ يېگەن تاياقلىرى بۇ قېتىمقى ئۇرۇشتا. ئەمدى ئامېرىكا نېمىلەرنى يۈتتۈردى؟ نېمىلەر يوقىلىدۇ، نېمىلەردىن زىيان تارتتى بۇ قېتىم؟ بېشىدا دېگىنىمدەك، بۇ ئۇرۇش ئۇتقىلى بولىدىغان ئۇرۇش ئەمەس. بۇنى ئامېرىكا 2002-يىلنىڭ ياغى بىلىدۇ. ئەگەر قۇرۇقلۇقتىن كىرگەن بولسا، 40-50 مىڭ ئەسكىرى ئۆلەتتى ئامېرىكىنىڭ. ئۇنى قىلمىدى، ئەنىم بولسا ئاخىرسىدا بىراز توختىۋالدى. ئەمما نېمىلەرنى يۈتتۈردى بۇ مەغلۇبىيەتتىن كېيىن؟ بىرىنچىسى، ئامېرىكىنىڭ يۇمشاق كۈچى غەززەدە تۈگىدى دېدىمغۇ. غەززەدىكى قىرغىنچىلىقتىن كېيىن ھېچكىم ئامېرىكىنىڭ دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى دېگەن گېپىگە ھېچكىم ئىشەنمەيدۇ ھازىر. ئىشىنىدىغان ئۈچ يەر بار، ئۇنى بىلىسىلەر. فىلىپپىن، تەيۋەن، بىزنىڭ ئاسىيا ئۇيغۇرىنىڭ مەھەللىسى. باشقا دۇنيادا ھېچكىم ئىشەنمەيدۇ ئۇنىڭغا. ئەمما بۇ قېتىم ئامېرىكىنىڭ قاتتىق كۈچىنىڭ ھەيۋىسى تۈگىدى. ئامېرىكا بىلەن ئىسرائىلىيە بىرسىنى ئۇرسا چوقۇم مىجىۋېتىدۇ، يوق قىلىۋېتىدۇ دېگەن ھېلىقى بىزنىڭمۇ بەزى ھاياجان قېرىنداشلار دەيدىغۇ، ھېلىقى خوللىۋۇدتىن ئالغان تەسىرات. شۇنىڭ ئۈچۈن ئۇ ھەيۋە تۈگىدى. ئەمەلىيەتتە ئامېرىكا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ بۇيىقىغا بىرەرمۇ ئۇرۇش ئۇتۇپ باقمىدىچۇ. ھەممە ئۇرۇشتا يېڭىلدى ھازىرغىچە. يەنى ئامېرىكا ئۆزىنىڭ رېكورتىنى بۇزمىدى ھە بۇ قېتىم. داۋاملىق يېڭىلىش رېكورتىنى ساقلاپ قالدى. ئىككىنچىسى، ناتوغا دەز كەتتى. ھازىر ناتودىن چىقامدۇق، چىقمامدۇق، ناتونىڭ نېمە رولى قالدى، بۇنىڭدىن كېيىن تالاش-تارتىش قىلىۋاتىدۇ. ناتو بەلكىم، ھازىر 50تە 50 تۈگىدى ناتو. بۇ ئۇرۇشتىن كېيىن كاللىسى ئاۋۇ يالىڭاچ شوۋاليە يەنە ئىككى بوتۇلكا ۋىسكىنى ئىچىپ ناتوغا بىر بارسا، بىراقلا تۈگىتىدۇ ناتونى. ئاندىن كېيىن ئۈچىنچىسى، غەرب سىياسىي ئىتتىپاقىغا دەز كەتتى. ياۋروپا، ئامېرىكا سىياسىي جەھەتتىكى ئىتتىپاقىغا دەز كەتتى. ھازىر بىر-بىرسىگە ئىشەنمەيدىغان ئەھۋال چىقتى. ئۇنىڭدىكى قوچاق ئەمىرلىكلەرنىڭ ئىشەنچى تۈگىدى. يەنى بۇ قوچاق ئەمىرلىكلەر بىلەن بىزنىڭ سۈننىي ئەرەبلەر بىلەن نېمىنىڭكى، ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى شۇ. Security for oil. يەنى بىز سېنىڭ بىخەتەرلىكىڭنى قوغدايمىز، سەن نېفىتىڭنى سېتىپ، پېترودوللارنى بىزگە يۆتكەيسەن. بۇنى بۇرۇنقى پروگراممىلاردا دېدىم. بۇ سىياسەتنىڭ ئوتتۇرىسىغا چاپ كەتتى ھازىر. ئامېرىكىنىڭ بازىلىرى بولسا بىزنى ھېچكىم ئۇرالمايدۇ دەپ شۇنىڭغا ئىشەنچ قىلدى. بۇلار پۈتۈن دونى شۇنىڭغا تىككەن، مۇشۇ 1973-يىلنىڭ بۇيىقى. ھازىر ئۇ تۈگىدى يەنى. ئامېرىكىنىڭ بازىسىمۇ سېنى قوغدىيالمايدىكەن. زاتەن ئامېرىكىنىڭ 13 بازىسىنى تۈزلىۋەتتى زاتەن. شۇنىڭ ئۈچۈن قوچاق ئەمىرلىكلەرنىڭ ئامېرىكىغا بولغان ئىشەنچى تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا شىركەتلىرىنىڭ غەربىي ئاسىيادىكى مالىيە مەركىزى تۈگىدى. يەنى دۇبەي، مەن ئۆتكەندە دېگىنىمدەك، AI شىركەتلىرىنىڭ، پېترودوللارنىڭ، بولۇپمۇ AI شىركەتلىرىنىڭ كەينىدىكى بلەك روك دېگەن شىركەتنىڭ مالىيە جەھەتتىكى بازىسى ئىدى بۇ، فاينانشال سېنتەر ئىدى. بۇنىڭدىن كېيىن دۇبەيگە كىم مەبلەغ سالىدۇ؟ دۇبەينىڭ ئىشى تۈگىدى. شۇنىڭ ئۈچۈن بلەك روكنىڭ نېمىسى، بېشى تۈركىيەگە كېلىپ، بىزنىڭ سىياسىي ئىسلامچى، ھېلىقى ئاغزىدا ھۆي دېگەن بىلەن ئەمەلىيەتتە يەرنىڭ تېگىدە پۈتۈن بىللە ئىش قىلىدىغان پىرېزىدېنتى بىلەن تۈركىيەنىڭ كېلىپ كۆرۈشتى. بەلكىم دۇبەيدىكى مالىيە مەركىزىنى ئىستانبۇلغا يۆتكەيدۇ ئەمدى. چۈنكى دۇبەينىڭ ئىشى تۈگىدى. قايسىڭلار دۇبەيگە بىر 5 مىليون دوللار مەبلەغ سالسىلەر، بۇندىن كېيىن قورقماستىن. دۇبەيدىكى ئىشنى تۈگەتتى، يەنى بۇ قوچاق ئەمىرلىكلەرنىڭ، ئامېرىكىدىكى AI شىركەتلەرنىڭ غەربىي ئاسىيادىكى نېمىسى تۈگىدى. مالىيە مەركىزى. ئۇنىڭدىن كېيىن پېترودوللارغا شەك چۈشتى. يەنى ترامپ ئەگەر بۇ ئۇرۇشنى تەسلىم بولمىغان بولسا ئىرانغا، يەنە 3 ھەپتە داۋاملاشتۇرغان بولسا، ئىراننى سەن كىرىپ بومباردىمان قىلىۋەت خالىغىنىڭچە. ھېلىقى چىقىپ بىز ئېلېكتر ئىستانسىلىرىنى ئۇرىمىز، كۆۋرۈكلىرىنى ئۇرىمىز، تاش دەۋرىگە قايتۇرۇۋېتىمىز. بۇ گەپلەرنىڭ ھەممىسى ئۇرۇش جىنايىتى. بۇ گەپ بىر ئارمىيە، ئۆزىنىڭ كۈچىگە ئىشەنگەن ئارمىيە دېمەيدۇ بۇنداق گەپنى. ئۇرۇشتا يېڭەلمەي، چىدىمىغان، قوڭى ئۇششۇق دەيدىغان گەپلەر ئۇ. ۋە ئۇ گەپنى دېيىشىگىلا خەلقئارا جىنايى ئىشلار سوتى بىلەن خەلقئارا ئادالەت سوتى ترامپ بىلەن نېمىنى، بىز دىققەت قىلىۋاتىمىز بۇلارنىڭ گېپىگە دەپ تىزىملىكنى چىقىرىشقا باشلىدى. قورقتى ئاناندىن كېيىن ترامپ. ھە، ماۋۇ كېلىشىمنى تۈزۈپ، ئەمدى ئوق ئېتىشمايمىز دېگەندىكى ئىسرائىلىيەنىڭ كىرىپ 10 مىنۇتتا 100 بومبا ئېتىشىمۇ، بۇ غەربلىكنىڭ خۇيى شۇ. ئۇرۇشتا يېڭىلسە، ئەڭ ئاخىرسىدا قولىدىن كەلگىنىچە بىر قىرغىنچىلىق قىلىۋېتىپ، ئاندىن كېيىن جېنىنى ئېلىپ قاچىدۇ. ئامېرىكىلىقلار ۋيېتنامدىمۇ شۇنداق قاچقان. ئۇرۇشتا يېڭىلگىنىنى بىلگەندىن كېيىن خىمىيىلىك قوراللار بىلەن، زەھەرلىك قوراللار بىلەن پۈتۈن ۋيېتنام خەلقىنى بومباردىمان قىلىپ، 3 مىليون ئىنساننى ئۆلتۈرۈۋېتىپ، ئاندىن كېيىن ئايروپىلانغا ئۆزىنى ئېتىپ قاچقان ۋيېتنامدىن. بۇ قېتىممۇ ئىسرائىلىيەنىڭ قىلغىنى شۇ. چۈنكى لىۋاندا ھېزبۇللادىن خېلى ئوبدان تاياق يېدى. ھازىرغىچە 80 نەچچە تانكىسىنى ۋەيران قىلىۋەتتى ھېزبۇللانىڭ ئادەملىرى. شۇنىڭ ئۈچۈن پېترو دوللاردىنمۇ چاتاق چىقتى ھازىر. بۇلار بۇنىڭدىن كېيىن قانداق، يەنى ئىران دەيدۇ، بۇ يەردىن يۈەنگە، خىتاينىڭ يۈەنىنى تۆلىگەنلەر ئۆتىدۇ، باشقىلار ئۆتمەيدۇ دەپ. ھازىر قولى كۈچلۈك ئىراننىڭ، كەينىگە دەسسەيدىغان ھېچنېمىسى يوق. قولىدىكى كارتىلىرى بەك كۈچلۈك. ئۇ پاكىستاندا ئېچىلىۋاتقان يىغىندا ئىران ئەڭ ئالالمىدى، ئەڭ تۆۋەن ئالدۇق دېسە، 2015 ئوبامانىڭ بەرگىنىنى ئالىدۇ. يەنى ترامپ شۇ يەرگە قايتىدۇ. ئەمما ئىراننىڭ قولى كۈچلۈك، ھازىر ۋەزىيىتى، ئەھۋالى ياخشى. يەنە 2-3 ھەپتە ھورمۇزنى توساپ تۇرسا، ئامېرىكىنىڭ پۈتۈن AI شىركەتلىرىنىڭ جۇلۇقى چىقىپ كېتىدۇ يەنە 3 ھەپتىدىن كېيىن. شۇنىڭ ئۈچۈن ئىران تېخىمۇ جىق نەرسە ئالالايدۇ بۇ قېتىم. ھەتتا ھورمۇز بوغۇزىدا خىتاينىڭ يۈەنىنى ئىشلىتىسىلەر دەپ قوپۇشىمۇ مۇمكىن، ئۇنى ئۈستەلدە قويۇشى مۇمكىن، دوللارغا ساتمايمىز دەپ. پېترودوللار بىراقلا تۈگەيدۇ ئۇنى قىلسا. قېنى قانچىلىكىنى ئالالايدۇ، ئامېرىكا قانچىلىكىنى ئالالايدۇ، كۆرىمىز. لېكىن ئامېرىكا ئۇتاغىنى ئېنىق. بۇرۇن بەرگىنىدە، يەنى ئۇرۇشتىن بۇرۇنقى نەرسىدىن ئىران جىق نەرسە ئالىدۇ. ئاندىن كېيىن ئاسىيادىكى ئىتتىپاقداشلىرىنىڭ ئىشەنچىگە دەز كەتتى. يەنى يالغۇز بۇ قوچاق ئەمىرلەرلا ئەمەس، ياپونىيە، تەيۋەن، كورېيە، خىتايغا جۇغراپىيە جەھەتتە يېقىن دۆلەت، بۇلارمۇ ئىشەنمەيدۇ بۇنىڭدىكى ئامېرىكىنىڭ ئۆزىنى قوغدىيالايدىغىنىغا. چۈنكى خورمۇز بوغۇزىدا قىلغىنىدەك ئامېرىكىنىڭ ئاۋىياماتكىلىرى 1000 كىلومېتىر نېرىگە بېرىۋېلىپ، ئۇ يەردىن ئايروپىلان ئەۋەتىپ بومباردىمان قىلىپ ئوينىغان بىلەن، بار تاياقنى ئىراننىڭ يېنىدىكىلەر يېدى. شۇنىڭغا ئوخشاش ئاسىيادىمۇ ئامېرىكىنىڭ ئاۋىياماتكىلىرى 1000 كىلومېتىر يەرگە بېرىۋېلىپ، خىتاينى بومباردىمان قىلىپ ئوينىسا، بار تاياقنى كىم يەيدۇ؟ ياپونىيە يەيدۇ شۇ. شۇنىڭ ئۈچۈن ياپونىيەنىڭمۇ ئامېرىكىنىڭ بازىلىرىغا، يەنە بىر نەرسىگە ئىشەنچى تۈگىدى بۇ قېتىم. ئۇنىڭغا ھېلى يەنە كېلىمەن. ئاندىن كېيىن ئامېرىكىنىڭ ئىچكى سىياسىتىدە ئىسيان گازى يىغىلدى. بۇنى ئالدىنقى پروگراممىدا دېدىم. بۇ ئىسرائىلىيە ئامېرىكىنىڭ گەجگىسىگە چىققان بىر قوڭيۇغان بۇ. بۇ قوڭيۇغان، بۇ ئامېرىكىنى ئاستا، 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 ئاستا چۈرۈتۈپ ئۆلتۈرىدۇ ئاخىرىدا. بۇندىن نەچچە، بىر ئىككى يىللارنىڭ ئالدىدا دېدىم، ئامېرىكا ئىسرائىلىيەنى تاشلىمىسا خىتاينى يېڭەلمەيدۇ دەپ. ۋە ئامېرىكا ئىسرائىلىيەنى تاشلىمىدى. ئىراندىن تاياقنى يېدى بۇ قېتىم. ئەمدى ئامېرىكىنىڭ ئىچىدە سىياسىي كىرىزىسلار باشلىنىدۇ. ئۇنىڭغىمۇ ھېلى كېلىمەن يەنە. ئامېرىكىنىڭ ئىچىدە ئاجايىپ چوڭ بىر گاز يىغىلدى. بۇ گازنى تىنچ چىقىرىۋېتىش ئۈچۈن ئۈچىنچى پارتىيە قۇرۇلۇشى كېرەك ئامېرىكىدا. ئىسرائىلىيەنى ئاشكارا تەنقىد قىلىدىغان، بىز بۇلارنى تاشلايمىز دەيدىغان سىياسىي پارتىيە قۇرۇلسا، بۇ گازنى ئاستا چىقىرىۋېتەلەيدۇ. بوش. ئەگەر ئۇنى قىلمىسا، كى ئامېرىكىنىڭ سىياسىتى بۇنىڭغا يول قويمايدۇ. بۇ گاز يىغىلىپ، يىغىلىپ بىر كۈنى پارتلايدۇ ئامېرىكىنىڭ ئىچىدە. بۇنى ھازىر دەپ قوياي. كېلەيلى، بۇ قېتىملىق ئۇرۇشتىن بىز ئالىدۇ. بىزغۇ ھېچنېمىدىن دەرس ئالمايدىغان بىر مىللەت. ئەمما شۇنداق بولسىمۇ، بۇنى بىر چىقىرىپ دەپ قوياي. ئېلىش كېرەك بولغان دەرس. بىز ئېلىشىمىز كېرەك بولغان، ئەمما بىز ھېچ ئالمايدىغان دەرسلەر. بۇنىمۇ ئەمەلىيەتتە مەن يىللارنىڭ ياغى دەۋاتقان نەرسىلەرمۇ بار بۇنىڭ ئىچىدە. بىرىنچىسى، چەت ئەلدىكى ھەرىكەتنىڭ مەشرۇئىيىتى بولمىسا، دەردنى خەلق تارتىدۇ. يەنى بۇ ئىراننىڭ ئامېرىكىدىكى ھېلىقى ئامىگونىڭ مەشرۇئىيىتى بولمىغاچقا، خەلق تارتتى بۇ دەردنى. ئەگەر ئۇنىڭ مەشرۇئىيىتى بولۇپ، خەلقىنىڭ ھۆرمىتىگە ئېرىشكەن بولسا، بۇ ئۇرۇشتا ئىران مەغلۇپ بولاتتى، ئىچىدىنلا پارچىلىنىپ كېتەتتى، خەلق چىقاتتى. ئەمما ئۇنىڭ مەشرۇئىيىتى بولمىغاچقا بولدى. ئىككىنچىسى، ئىشنىڭ بېشىدىكى ئادەملەر گېلىدىن ياكى ئىشتىنىنىڭ ئېغىدىن باشقىلارغا ئىلىنىپ قالسا، ئۆز خەلقىگە زىيانلىق ئىشلارنى قىلىدۇ. يەنى بۇ ئۇرۇشنىڭ پۈتۈن چىقىشىنىڭ سەۋەبى ترامپنىڭ ئىشتىنىنىڭ بېغى. ئەپستىن ھۆججەتلىرىدە 13 ياشلىق قىزغا باسقۇنچىلىق قىلغان ۋىدېئوسى نېتانياھۇنىڭ مەيدانچۇقىدا. بۇنىڭ ئۈچۈن چىققان ئۇرۇش بۇ. بۇ بىزنىڭ ھېلىقى مۇناپىقلار قۇرۇلتىيىدىكىلەرنىڭ شاپاقچىلىقلىرى چىققان ۋاقتىدا بىز دېدۇق يا، ئىشنىڭ بېشىدىكىلەر ئىشتاننىڭ ئېغىدىن ئىلىنىپ قالسا، بۇ دۈشمەننىڭ قولىغا چۈشسە، بۇلار مىللەتنى ساتىدۇ دېدۇق يا. بۇ قېتىم ئەمەلىي كۆردۇق، ئۇ نەزەرىيەنىڭ ئەمەلىيىتىنى كۆردۇق. ئۈچىنچىسى، بۇنىمۇ مەن 10 يىلنىڭ ياغى دەۋاتقان نەرسە ئېكرانلاردا. بىر كىشىگە ئەمەس، سىستېمىغا تايىنىش لازىم. ئىشنىڭ بېشىدىكى بىر ئادەم يا بىر بومبا بىلەن، يا بىر پاي ئوق بىلەن كېتىدۇ. ئەمما سىستېما ئىشلەۋېرىدۇ كەتسىمۇ. بۇ قېتىم ئىراندا كۆرگەنسىلەر، دۆلەتنىڭ بېشىدىكى 40 ئادەمنى ئۆلتۈرۈۋەتسە، سىستېمىنىڭ قانداق ئىشلىگىنىنى. بۇ مەن 10 يىلنىڭ ياغى دەپ چۈشەندۈرەلمەيۋاتقان نۇقتىنىڭ يەنە بىرسى. ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىم نۇقتا، بۇ دۇنيادا مانىڭ مانچە تانكىسى بار، مانىڭ مانچە ئايروپىلانى بار بىلەن ئۇرۇش ئۇتقىلى بولمايدۇ. ئۇرۇشنى ئۇتىدىغان نەرسىلەر باشقا. پۇختا. پۇختا تەييارلىق قىلىش كېرەك. يەنى ئىراننىڭ 20 يىلنىڭ ياقى قىلغان تەييارلىقى. ئۇنىڭ كەينىدىن ئۆزىنىڭ جۇغراپىيىسىنى ياخشى بىلىش كېرەك. تاغ، دەريالار، مۇنداق بوغازلار. بۇنى ياخشى بىلىش كېرەك ۋە ياخشى ئىشلىتىش كېرەك بۇ جۇغراپىيەنى. ئۇنىڭدىن كېيىن جاسارەتلىك بولۇش كېرەك ۋە ئاللاغا بولغان ئىمانىدىن كۈچ ئېلىش كېرەك. بۇ بىرلەشكەن ۋاقتىدا كىبىرلىك ۋە ھورۇن ئىمپېرىيەلەرنى چۈگۈۋېتىدۇ. بۇ تارىختا بەك جىق بۇنداق ئىش. مەسىلەن، ھونلارنىڭ روما ئىمپېرىيىسىنىڭ ما بېشىدىن كىرىپ، ئا بېشىدىن چىقىشىمۇ نەق مۇشۇنداق. بىر قانچە مىڭ ئاتلىق، 800، 900 يىل بولغان ئىمپېرىيەنىڭ ما بېشىدىن كىرىپ، ئا بېشىدىن چىقىپ كەتكەن. يەنە بىرسى، خالىد بىن ۋەلىد، يەنى مۇسۇلمانلارنىڭ ئەڭ داڭلىق قوماندانى، ھەتتا دۇنيانىڭ ئەڭ داڭلىق ئۈچ قوماندانىنىڭ بىرسى. ئاشۇ ئەرەبلەرنى بىرلەشتۈرۈپ، مۇسۇلمان ئارمىيىسى ھېلىقى بەدەۋىيلەر ياشايدىغان قۇملۇقتىن چىققان ۋاقتىدا، ماياقتا 800-900 يىل بولغان روما ئىمپېرىيىسى بار. ئۇلارنىڭ قارشىسىدا 1200، 1300 يىل بولغان پېرژىن، يەنى پەرس ئىمپېرىيىسى بار، بۈگۈنكى ئىراننىڭ ئىمپېرىيىسى. شۇ ۋاقتىدىكى ئامېرىكا بىلەن خىتايدەك ئىككى چوڭ سۇپەر كۈچ دۇنيادىكى. خالىد بىن ۋەلىد چىقىدۇ، نەچچە مىڭ ئەرەب. ئىككىلىسىگە جەڭ ئېلان قىلىدۇ. پەرسكىمۇ ئېلان قىلىدۇ، روماغىمۇ ئېلان قىلىدۇ. پەرس ئىمپېرىيىسىنىڭ مايىقىدىن كىرىپ، ئايىقىدىن چىقىۋېتىدۇ ئەرەبلەر. ۋە روما ئىمپېرىيىسىنىڭ پۇت-قولىنى سۇندۇرۇۋېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاشۇ ئىككىسى ھورۇن ۋە كىبىرلىك ئىمپېرىيەلەر. ما يېڭى چىققانلاردا بىرلىك بار. ئەڭ مۇھىمى ئاۋۇ گېنېرالدا كاللا بار، يەنى ئىستراتېگىيە ئۇستىسى، يەنى بۇ ئادەم ئىستراتېگىيەنىڭ داھىيسى خالىد بىن ۋەلىد. ئۆمرىدە ئۇرۇشتا يېڭىلىپ باقمىغان ئۈچلا گېنېرال بار دۇنيا تارىخىدا، شۇنىڭ بىرسى. ئۇنىڭدىن كېيىن بۇلاردا شىجائەت، جاسارەت بار. شەكىللەنگەن ئىسلام دىنىدىن ئالغان ئىمان بار. بۇلار 1200 يىل مەۋجۇت بولۇپ تۇرغان ئىمپېرىيەنى بىراقلا تارىختا ئۆچۈرۈپلا يېتىدۇ، بىراقلا تۈگىتىپلا يېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن تارىخقا قارىساق، بۇنداق ئاجىز دەپ كۆرۈنگەن تەرەپنىڭ، مانا ماۋۇ تۆتىنچىسىدە يېزىلغان يەنە جىق نەرسە بار-دە، مەيەرگە پاتمايدۇ. بۇ شەرتلەرنى ھازىرلىغان تەرەپ كۆرۈنۈشتە ئاجىز بولسىمۇ، ئەمما ئۇنداق ھورۇن كىبىرلىشىپ كەتكەن پوپاڭ ئىمپېرىيەلەرنى چۈگۈۋەتكەن ئىش تارىختا بەك جىق. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىنىڭ كىبىرى ۋە سانائەتتىكى ھورۇنلۇقى بۇ ئۇرۇشتا مەغلۇپ بولۇشىغا سەۋەب بولدى. سانائەتتە ئۇ قەدەر ھورۇنكى بۈگۈنكى ئامېرىكا. يەنى ئىران ھېلىقى بۇلارنىڭ فۈزە ياسايدىغان زاۋۇتلىرىنى بۇزۇۋەتتۇق، ھەممىسى قۇرۇق گەپ، ھەممىسى ئوسۇرۇق گەپ، قېرىنداشلار. چۈنكى ئىراننىڭ زاۋۇتلىرى تاغنىڭ ئىچىدە. ئامېرىكىنىڭ B-2 ئايروپىلانى ئاتىدىغان، بانكا باستا دەپ نېمىنىڭ ئىچىگە كىرىپ، يەرنىڭ تېگىگە كىرىپ پارتلايدىغان بومبىلىرى 60 مېتىردىن 90 مېتىرغىچە يەرنىڭ ئىچىگە كىرەلەيدۇ. لېكىن ئىرانلىقلار تاغنىڭ ئېتىكىدىن تېشىپ كىرىپ، تاغنىڭ چوققىسىنىمۇ ئۆزىگە ئۆگزە قىلىپ ئىشلەتكەچكە، ئۇ تاغلار 500-600 مېتىر قېلىنلىقنىڭ ئاستىدا، ئۇنىڭ ھېچقايسىغا تېگەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن باللىستىك فۈزەسىنىڭ ئاران ئۈچتە بىرىنى يوقىتالىغىنىنىڭ سەۋەبى بۇ. شۇنىڭ ئۈچۈن كاللىسىنى ئىشلەتكەن، شىجائەتلىك، جاسارەتلىك، بىرلەشكەن، يەنى خامېنېينىڭ ئۆلۈشى پۈتۈن ئىران خەلقىنى بىرلەشتۈردى. ھەتتا بېشى ئوچۇق بۇرۇن رېجىمغا، موللا رېجىمغا قارشى نامايىش قىلىدىغانلار ھەممىسى رېجىمنىڭ يېنىدا تۇردى. بۇنداق بىرلىك ۋە بۇنداق ئەقىل، پۇختا تەييارلىق، بۇلار بىرلەشكەن ۋاقتىدا ئابايلا يېڭىۋالدى. ئۇ تارىختا بەك جىق بۇنداق مىساللار. ئەمدى مەيەگە كېلەيلى. بۇ ئۇرۇش ئەسلىدە، مەن بۇرۇن دېدىم يا، مەسچىدى ئەقسانى چېقىش ئۇرۇشى ئىدى. ئالدىنقى قېتىم مەن كۆرسەتمەپتىمەن، قېرىنداشلار. ھازىر بىر ھېلىقى ئاخىرسى كېسىۋېتىپ قاپتىمەن. ئاۋۋال مانى بىر كۆرۈڭلار. بىزنىڭ يالىڭاچ شوۋاليانىڭ ۋىدېئوسىنى مەن تولۇق قويۇپ بېرەي بۇ قېتىم. بۇيرۇڭلار. And today, Jennifer and I and others had a chance to go see the western wall of the Temple Mount, the western wall tunnels, so much of the old city. And as you stand there, you can't help but behold the miracle before you. And it got me thinking about another miracle that I hope all of you don't see too far away. Because 1917 was a miracle. 1948 was a miracle. 1967 was a miracle. 2017, the declaration of Jerusalem as the capital was a miracle. And there's no reason why the miracle of the reestablishment of the temple on the Temple Mount is not possible. بۇ قېتىم ئېنىق كۆردۈڭلار دەپ ئويلايمەن. يەنى بۇ بىزنىڭ شوۋاليە 2027-يىلى مەسچىدى ئەقسانى چېقىپ، ئۇنىڭ ئورنىغا تەمپۇلسىنى سالىدىغانغا كەپتىكەن. ماۋۇ ئېكراندىكى نەرسىگە قاراڭلار. ئاۋۋال سول تەرىپىدىكىسىگە قاراڭلار. بۇ تالمۇدتا، يەنى بۇ يەھۇدىيلارنىڭ تەۋراتى، مۇسۇلمانلارنىڭ قۇرئانىغا ئوخشاش ئاساسىي كىتابى. تالمۇد دېگىنى مۇسۇلمانلارنىڭ ھەدىسىگە ئوخشاش ئىككىنچى قول ماتېرىيال. تالمۇدتا شۇنداق دەيدۇكى، بۇ نېمىنىڭ، بۇ يەرگە تەمپۇلنى سالغان ۋاقتىدا، يەنى بۇ يەھۇدىيلارنىڭ بىر قىپقىزىل كالىنى تېپىپ، ھېچقانداق داغى يوق، قىپقىزىل تۈكى بار كالىنى تېپىپ، ئۇ كالىنى كۆيدۈرۈپ، ئۇنىڭ كۈلىدە تازىلايسەن دەيدۇ. بۇلار ئۇ قەدەر دىنىي دەۋلەتكى. ما سول تەرەپتىكى خەۋەرگە قارىساڭلار، تېكساستىن، ئامېرىكىدىن قىزىل كالىلارنى ئەكەپ بولغان بۇلار. مەسچىدى ئەقسانى چېقىپ، تەمپۇلنى سېلىپ، بۇ كالىلارنى كۆيدۈرۈپ، ئۇنى تازىلىماقچىتى بۇلار. 2024-يىلى ئەكەپ بولغان بەشمۇ ئالتە كالىنى. ئۇنىڭدىن كېيىن بۇ قېتىملىق ئۇرۇشتا، ئۇرۇش باشلىنىشتىن بۇرۇن، رامىزان كىرە كىرمەيلا مەسچىدى ئەقسانى تاقىۋالدى. پەلەستىنلىكلەر رامىزاندا بارالمىدى، تەراۋىھ نامىزى ئوقۇيالمىدى، ھېچنېمە قىلالمىدى. ئاندىن كېيىن بۇ ئاشۇ ھېيت نامازنىمۇ ئوقۇيالمىدى بۇ قېتىم مەسچىدى ئەقسادا. ئىراندىن تاياقنى يېگەندىن كېيىن، ما ئوڭ تەرەپتىكى خەۋەرنى كۆرۈڭلار، مەسچىدى ئەقسا ئۇرۇش تۈگىگەندىن كېيىن ئېچىلدى. يەنى بۇ قېتىم مەسچىدى ئەقسانى ئىران ساقلاپ قالدى دېيىشىمنىڭ سەۋەبى بۇ. بۇلار پۈتۈنلەي ئابايامقى يالىڭاچ شوۋاليەنىڭ ۋىدېئوسى دېگىنىدەك، 2027-يىلى بىز مەسچىدى ئەقسانى چېقىپ، ئۇنىڭ ئورنىغا تەمپۇلىمىزنى سالىمىز دەپ، بۇلار كالىلىرىنى تەييارلاپ ئەكېلىپ، ئۇنى كۆيدۈرۈپ تازىلايمىز دەپ، سېرىق سالىدىكەن-دە، يەنى. ھەممە نەرسىنى قىلىپ، ئۇرۇش باشلاشتىن بۇرۇن مەسچىدى ئەقسانى تاقىۋېلىپ، ھېيت نامازنىمۇ ئوقۇغۇزماي، تەراۋىھنىمۇ ئوقۇغۇزماي، ھېچقانداق مۇسۇلماننىڭ ھېچقانداق نامىزىنى ئوقۇغۇزماي، بۇ ئۇرۇشتا ئىران يېڭىلگەن بولسىچۇ؟ گۈپپىدە چېقىۋېتەمتىڭلار ئۇنى؟ چېقىۋېتەتتىكەن رەسمىي. ئەمما ئىران ساقلاپ قاپتۇ. ئەمدى كېلەيلى. يەنى بۇلار مۇشۇ ئۇرۇش بولۇۋاتقان ۋاقتىدا 12 دانە سۈننىي دۆلەتنىڭ باشلىقلىرى بىر يەرگە كېلىپ، ئىراننى ئەيىبلىدى. خۇددى ئىران ئۇرۇش باشلاپ، ئۇرۇش ئاچقاندەك بۇلارنى ئەيىبلىدى. يەنى ئوتتۇرا، ماۋۇ، ئوتتۇرا شەرق دەيتتىم، غەربىي ئاسىيا دەيمەن دېدىمغۇ، بۇنىڭكى غەربىي ئاسىيادىكى قوچاق ئەمىرلىكلەرنى بومباردىمان قىلغىنى خاتا بوپتۇ، ئىران ئەيىبلىدى. ھەممىدىن قىزىقى تۈركىيەنىڭ قىزىقى. تۈركىيەنىڭ تۈركچە مېدىياسىدا، ھوي ئىسرائىل، ھوي. ئەمما بۇ 12 دۆلەتنىڭ بىللە ئىمزا قويغان نەرسىگە قاراڭلار، ئىسرائىلىيە توغرىلىق ھېچنېمە يوق. ھەممىسى ئىراننى ئەيىبلىگەن. يەنى 12 دۆلەت ئەمەس، بۇ قېتىم شۇنى كۆردۇقكى، بۇ رەسىم نېمە دېسەڭلار، 12 گارشوك پوق. يەنى بۇلارنىڭ توغرا ئىسمى 12 گارشوكتا لىققىدە پوق. باشقا نەرسە ئەمەس. ھېچنېمىگە يارىمىدى. ھەتتا چىقىپ ھۇجۇمغا ئۇچرىغان. ئىككى دۆلەت تەڭ چىقىپ ھۇجۇمغا ئۇچرىغان. ھەتتا ئۇ ئىران يىقىلغان بولسا، نۆۋەت تۈركىيەگە كېلەتتى. ئۇ تۈركىيەنى ساقلاپ قالغان ئىراننى ئەيىبلىدى بۇ 12 نەپەر پوق. ھەيران قالارلىق. ھە، بۇنداق دېسەم، جىق ئادەملەر دەيدۇ، راست، بۇ ھۆكۈمەتلەر مۇشۇنداق، يەنى ۋاھابىيلار، سەلەفىيلەر، تۈركىيەدىكى سىياسىي ئىسلامچىلار مۇشۇنداق، لېكىن خەلق ئۇنداق ئەمەس، قوراللىق تەشكىلاتلىرىمىز بار دەيدۇ. مەن سىلەرگە كۆرسىتىپ قوياي، قوراللىق تەشكىلاتلارنى جۇمۇ، قېرىنداشلار. ھە، بۇيرۇڭلار، قېرىنداشلار. So the Israelis at the end of the Iraq war were like, "No, no, this is not gonna work at all. We have to break this up. We have to go to war in Syria. We have to take down Assad." Arab Spring happened. There was some energy from the people. I think it was somewhat organic. But then in short order, we came in and we said, we're going to work with the Israelis, but we're also going to have to work heavily with the Sunni population on the ground in Syria to create an uprising. And that's where ISIS came from. We worked directly with Al Qaeda. Hillary Clinton's emails confirm this. The operations that we were doing to support the so-called Free Syrian Army, and there were some moderates there, but the most effective guys initially were Al Qaeda and then eventually ISIS. Now, obviously, ISIS got out of control and they started plotting attacks in Europe. They started plotting attacks in America. They took over large swaths of Iraq. So we then had to go back and put out once again the brush fire that we had started and go after ISIS. And that's where I lost my late wife. But Israel was the driving factor in that. We took down Saddam, who was a strong man against Israel. We then had to go in and take out Assad, who was a strong man against Israel as well. And now this is the third phase. We're going now into Iran to take out that strong government for Israel. ئاڭلىدىڭلارمۇ؟ تەرجىمە قىلىپ بېرىشىمنىڭ ھاجىتى بارمۇ؟ ئەمما ئىنگلىزچە بىلمەيدىغان قېرىنداشلارغا تەرجىمە قىلىپ بېرىشىمنىڭ ھاجىتى بار. ئىنگلىزچە بىلىدىغانلار ئاڭلىدىڭلارمۇ؟ ئەل قائىدە، دائىش، ئەل نۇسرا، ھايئەت تەھرىر شام، ئەركىن سۈرىيە ئارمىيىسى. كىم قۇرۇپتۇ بۇلارنى؟ ماۋۇ ئىستېپا بەرگەن ئامېرىكىنىڭ تېررورغا قارشى بۆلۈمىنىڭ ئەڭ چوڭ بېشى. كىم قۇرۇپتۇ؟ ھە؟ نېمە دەيدۇ، ئاڭلىدىڭلارمۇ؟ سادام ھۈسەيىن ئىسرائىلىيەگە قارشى كۈچلۈك ئادەمتى. ئۇنى يىقىتتۇق. كېيىن دائىشنى ياراتتۇق. كېيىن دائىش كونترولدىن چىقىپ كەتتى. دائىش بىلەن ئاندىن كېيىن ماۋۇ ۋىدېئوسىدا دېمەپتۇ، يەنە بىر ۋىدېئوسىدا دەيدۇ، شىئە ھەشدى شەئبىنى بىز قوراللاندۇرۇپ، دائىشنى يوقاتتۇق. ئۇ يەردە مېنىڭ ئايالىم ئۆلدى. ئانىڭدىن كېيىن ئەل نۇسرا تەھرىرى شام بولدى. ئانىڭ ئۆزىنىڭ گېپى، مېنىڭ ئەمەس. ئاتالمىش ئەركىن سۈرىيە ئارمىيىسىنىمۇ بىز قۇرۇپ، نېمە ئىش قىلدۇق؟ ئىسرائىلىيەگە قارشى كۈچلۈك ئادەم بولغان ئەسەدنى يىقىتتۇق. بۇلارنىڭ ئۇرۇشلىرى بۇ جەرياندا ئىسرائىلىيە ھەممىنىڭ مەركىزىدە رول ئوينىدى. ئەمدى بۇداقى قېتىم يەنە ئىسرائىلىيەنىڭ تەلىپى ئۈچۈن ئىسرائىلىيەگە قارشى ئاخىرقى كۈچلۈك ئادەم ئىراننى يىقىتماقچىدۇق. مەن ئىسرائىلىيە بىلەن بولغان بۇ ئۇرۇش خاتا دەپ ئىستېپا بەردىم. يەنى بىزنىڭ 12 گارشوك پوقنىڭ يېتىلەپ يۈرگەن ئادەملىرىمۇ ئۆزىگە ئوخشاشلا ئەمەلىيەتتە. بۇنىڭدا ئارتۇقى بارمۇ، قېرىنداشلار؟ ئارتۇق گەپ كېرەكمۇ؟ ئەمدى غەربىي ئاسىيانىڭ تاللاشلىرى. مەن بۇ يەردە يەنە بىر توختىلىۋېتەي مۇنۇ توغرىسىدا. بۇنىڭدىن كېيىن غەربىي ئاسىيا، يەنى بۇرۇنقى قىسمى بىلەن ئوتتۇرا شەرق، 2-ئاينىڭ 28-كۈنىنىڭ ئالدىدىكى ھالىغا كەلمەيدۇ. ترامپ بېشىنى تاشقا ئۇرسىمۇ، بۇرۇنقى ھالەت قايتىپ كەلمەيدۇ. ئامېرىكىنىڭ بۇ يەردىكى كۈچى ئىنتايىن ئاجىزلاپ كەتتى. ھەتتا ئامېرىكىنى بىراق چىقىرىۋېتىشىمۇ مۇمكىن. بۇنىڭمۇ ئېھتىمالى بار، يوق ئەمەس. 13 بازىسىدىكى ئەسكەرلىرى خوتەنلەرگە قېچىپ، قېچىپ، ھەممىسى كىرىپ كەتتى. ھازىر قايتىپ بارسا، ئۇ بازىلاردا تۇغىلى بولمايدۇ. بۇندىن كېيىنكى ئوتتۇرا شەرق قانداق بولىدۇ؟ يا ئوتتۇرا شەرق دېدىم، يەنە خاتا ئەسلىمدە، غەربىي ئاسىيا قانداق بولىدۇ؟ بىر قانچە تاللاش بار. بىرىنچىسى، ئىراننىڭ بىر قانچە تاللىشى بار. ئىراننىڭ ئالدىدا بىر تارىخىي بىر پۇرسەت بار. بىرىنچىسى، خاتا يولدا ماڭسا ئىران، مانا بىز رادىكال تەرەپلەر كۈچلۈك بولغاچقا بىز بۇ ئۇرۇشتا يەڭدۇق دەپ تېخىمۇ رادىكاللىشىپ كېتىدۇ. تېخىمۇ ئوتوكراتىك، تېخىمۇ شىئە ھېلىقى دىنىي، دىنچى، ساراڭ بىر دۆلەتكە ئايلىنىپ كېتىدۇ. ئەمما بىر پۇرسەت باركى، ئەگەردە ئىران شۇنى تونۇپ يەتسە، بىزنىڭ خەلقىمىز بىلەن بىز قۇچاقلاشتۇق بۇ قېتىم. چەت ئەلدىكى نۇرغۇن ئىرانلىقلار قايتىپ كەتتى. بۇ يەردە يەنە بىر پەرقى بار جۇمۇ قېرىنداشلار. سۈرىيەدە ئۇرۇش بولسا نەچچە مىليون ئەرەب قاچتى. ئىراندا ئۇرۇش بولسا پۈتۈن ياۋروپادىن، ئۇ يەر بۇ يەردىن قايتىپ كەتتى، ۋەتىنىمىزدە ئۆلىمىز بىز دەپ. نۇرغۇنلىغان تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغان ئادەملەر قايتىپ كەتتى. مېنى تۇتۇپ سولاڭلار، تۈرمىدىن چىققاندىن كېيىن مەن ئامېرىكىغا قارشى ئۇرۇشاي، بولدى، مەن ۋەتىنىمنىڭ يېنىغا كەلدىم دەپ، بۇلار ئۇلارنى كەچۈرۈم قىلدى. ھازىر نۇرغۇن يۈز مىڭلىغان ئادەم قايتىپ كەلدى، چەت ئەلدىكىلەر. ۋە بۇ خەلقى بىلەن قۇچاقلىشىپ، ئۆزىنىڭ بېشى ئوچۇق ۋە ھەتتا ئىسلام دىنىغا، بۇ شىئەلەرنىڭ ئىسلام دىنىغا ئىشەنمەيدىغان، ئادەملەر بىلەنمۇ بىرلەشسەك، بىز تېخىمۇ كۈچلۈك بولىدىكەنمىز دەپ، ئۆزىنى بىر ئىسلاھ قىلىشنىڭ پۇرسىتى كەلدى ئىراندا. ئەگەر بۇ يولدا ماڭسا. ئىران ھېلىقى رادىكاللىق، ساراڭلىق، ئاجىزلىشىشىمۇ مۇمكىن. ئىككى تاللاش بار ئىراننىڭ. قايسىدا ماڭىدۇ، قارار بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن تېشىغا قارىتا ئىراننىڭ تاللاشلىرى بار. يەنە ھەشدى شەئبى، يەنە بىر نېمە دېگەندەكلەرنى كۈچلەندۈرۈپ، ماۋۇ يەردىكى ماۋۇ قوچاق ئەمىرلەرنى يەنە بىئارام قىلىمەن دەپ قىلامدۇ؟ يەنى ئامېرىكىنىڭ بۇرۇنقىدەك كۈچى بولمىسىمۇ، ئۇنى قىلىشنىڭ ھاجىتى بارمۇ؟ يا، بۇرۇن چۈشىنىمىز، چۈنكى بۇلارنىڭ ھەممىسى ئامېرىكىنىڭ قوچاقلىرى، ھەممىسى ئامېرىكىنىڭ بازىسى بار، ئىران ئۈچۈن تەھدىت. بۇرۇن قىلاتتى، تامام. ئەمما بۇندىن كېيىن يەنە قىلامدۇ؟ بۇ ئىراننىڭ تاللىشى. ئەمدى مالىنىڭ تاللىشى بولسا، بۇنىڭغۇ جىق تاللىشى يوق-دە. بۇلار زاتەن ئامېرىكا بۇ يەردە ئاجىزلىسا، بۇلار بېرىپ ئىسرائىل يەنىكىنى كۆتۈرىدۇ، قالىدۇ. ئەمما ھازىر يەنە بىر تاللاشنىڭ بىر ئازراق يوچۇقى ئېچىلدى. يەنى سۈننىي بلوكنى يارىتىش. سۈننىي مۇسۇلمانلارنىڭ بلوكىنى يارىتىشنىڭ يولى ئېچىلدى، لېكىن بۇنى قىلالىشىدا مەن ئىشەنمەيمەن بۇنىڭ غەلىبە قىلالىشىغا. چۈنكى بۇلارنىڭ ھېچقايسى بىر-بىرسىگە ئىشەنمەيدۇ. ھەممىسى ھېلىقى ئەنگلىيە ئاكامنىڭكىنى، ئىسرائىلىيەنىڭكىنى مەن ئېگىزرەك كۆتەرسەم، ئانىڭغا قىلماي مېنى كۆتۈرىدۇ دەيدىغان، بىر-بىرسى بىلەن بەسلىشىپ بولداقچى بۇلار. شۇنىڭ ئۈچۈن، ئەمما بىر سۈننىي بلوكنىڭ يارىتىلىشى ئۈچۈن ئالدى بىلەن بۇ دۆلەتلەرنىڭ، تۈركىيە دېموكراتىيە تامام، ئۇنىڭدىن باشقا قوچاق ئەمىرلىكلەرنىڭ ھەممىسىدە ئىسيان چىقىشى كېرەك. ئالدى بىلەن بۇلارنى يوقىتىش كېرەك، خەلقلىرى. خەلقى بۇلارنى يوقىتىپ، بۇ يەرنى بىر ئىسلاھ قىلىپ، ھەقىقىي بىر سۈننىي مۇسۇلماننىڭ دۆلىتى بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئېھتىماللىق بار. لېكىن ئۇنى قىلالىشىغا مېنىڭ كۆزۈم يەتمەيدۇ، چۈنكى بۇ قوچاق ئەمىرلەر يەنە 200 يىلغىچە ئادەم بولمايدۇ بۇلار. شۇڭا ئۇنى قىلالمىسا، يەنى سۈننىي بلوكنى شەكىللەندۈرەلمىسە نېمە ئىش بولىدۇ دېسەڭلار، تۈركىيە ئۈچۈن بىر تاللاش بار، ياۋروپاغا ئاتىدۇ ئۆزىنى. ياۋروپا تەرەپكە كېتىدۇ. ماۋۇ قوچاق ئەمىرلەرنىڭ ھەممىسى ئىسرائىلىيەنىڭ شوركىسى بولاپ، بۈيۈك ئىسرائىلىيە بولاپ، بۇ رايوننىڭ جىق يېرى ئىسرائىلىيەگە چىقىدۇ. ھە، تۈركىيە بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدا توقۇنۇش چىقىش ئېھتىمالىمۇ بار. ماۋۇ، چۈنكى ئەسەد بار ۋاقتىدا تۈركىيە بىلەن ئىسرائىلىيەنىڭ ماۋۇ ھېلىقى ئىنفلۇئېنس، نېمە دەيمىز، تەسىر دائىرىسىدە بىر ئوتتۇرىسىدا بىر ئايرىپ تۇرغان توساق بارتتى، باففېر زون بارتتى. ئەسەد يىقىلغاندىن كېيىن ھازىر ئىككىسىنىڭكى ئارىلىشىپ بىر-بىرسى بىلەن ئۇچۇشۇپ كەتتى. سۈرىيەنىڭ ئىچىدىكى قوراللىقلارنىڭ ئىچىدە ئىسرائىلىيە ئۈچۈن ئىشلەيدىغىنىمۇ بار، تۈركىيە ئۈچۈن ئىشلەيدىغىنىمۇ بار، ئامېرىكا ئۈچۈن ئىشلەيدىغىنىمۇ بار، ھەممە يەرنىڭ بار. شۇڭا ئىسرائىلىيە بىلەن تۈركىيەنىڭ مەنپەئەتلىرى توقۇنۇشسا، بۇ يەردە ئەمدى بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇشى مۇمكىن. ئەمما بۇ سۈننىيلەر تۈركىيە تەرەپتە تۇرۇپ، ئىسرائىلىيەگە قارشى بىر بلوك شەكىللەندۈرۈشىگە شەخسەن مەن ئىشەنمەيمەن. شۇ. ئەمما تۈركىيە ئۈچۈن نەرسە ياۋروپاغا ئېتىش. بۇ يەردە يەنە بىر نەرسىنى دەي. بۇرۇن شۇنداق بىر گەپنى دېگەنتىم. تۈركىيە 1960-يىللاردا ئامېرىكا خېگېمونىيەسىنىڭ ئىچىگە كىرىش ئۈچۈن بىزنى ساتقانتى. ئەمدى 2026-يىلى، بۇ بۈگۈنكى دەۋردە ئامېرىكا خېگېمونىيەسىدىن چىقىش ئۈچۈن بىزنى ساتىدۇ دېگەنتىم. ئامېرىكىنىڭ بۇ رايوندا ئاجىزلىشى بىلەن تۈركىيەنىڭ ياۋروپاغا، بۇلار ئۆزىنى ئاتسىمۇ، ياۋروپاغا كېرىكى تۈركىيەنىڭ ئەسكىرىلا. تۈركىيەنىڭ ھەربىي كۈچى كۈچلۈك بولغاچقا بىزنى قوغدايدۇ دەپ ئەشەدىلا ئېھتىياجلىق تۈركىيەگە. بولمىسا، تۈركىيەنى خالىمايدۇ ئۇلار ئەكىرىشنى. زاتەن ياۋروپا ئىتتىپاقى دېگەن گەپمۇ ئەل ئەندۇلۇسقا، مۇسۇلمانلارنىڭ ئەل ئەندۇلۇستىن نېمىگە، فرانسىيەگە، بۈگۈنكى ئىسپانىيەنى ئېلىپ مۇسۇلمانلار فرانسىيەگە كىرگەن ۋاقتىدا فرانسىيەلىكلەر پۈتۈن ياۋروپالىقلارنى بىرلەشتۈرۈپ كىرگەن مۇسۇلمانلارغا قارشى ئۇرۇشقان ۋە يەڭگەن. يەنى ياۋروپا ئىتتىپاقى دېگەننىڭ ئەسلى نەرسىسى زاتەن مۇسۇلمانلارغا قارشى تۇرۇش ئۈچۈن بىرلەشكەن نەرسە ئۇ. ئەمدى بۈگۈن يا ئۇنداق دىنىي نەرسىلەر يوق دەيمىز، تامامدا، لېكىن بۇ يالىڭاچ شوۋاليالارنى، بۇ يەھۇدىيلارنى كۆردۇق، دىنىي نەرسىدە قانچىلىك تەسىرى بارلىقىنى بۇلارغا. ئاندىن كېيىن ئىككىنچى ياۋروپانىڭ تۈركىيەنى خالىمايدىغان يېرى تۈركىيەنىڭ نوپۇسى. 90 مىليون ئادەم بىلەن كىرسىڭىز، ياۋروپا پارلامېنتىنىڭ بەشتە بىرى تۈرك بولىدۇ. يەنى فرانسىيەدىكىلەرنىڭ قانداق ياشايدىغىنى توغرىلىق قانۇننى تۈركلەر چىقىرىشقا باشلايدۇ. شۇنىڭ ئۈچۈن ياۋروپا بۇلارنى كىرگۈزمەيدىغىنى شۇ، مۇمكىن ئەمەس كىرگۈزمەيدۇ. ئەمما بۇلارنىڭ ئەسكىرى كېرەك. ھازىر ئامېرىكا بىلەن ياۋروپانىڭ ئوتتۇرىسىغا چاك كەتتى. تۈركىيەنىڭ ئەسكىرى بۇلارنىڭ كۆزىگە سۇپېرمەن-دە، بۇنىڭدىن كېيىن قۇتقۇزىدىغان. شۇنىڭ ئۈچۈن تۈركىيە ئۈچۈن ياۋروپا بىلەن يېقىنلىشىش بولامدۇ، ھەتتا ياۋروپا بىلەن يېقىنلاشسۇن ۋە ياكى يەنە ئەخمەت داۋۇتئوغلۇنىڭ فانتازىيەلىرى بىلەن سۈنئىي بلوك چىقىرىمىز دەپ ئويناپ باقىدىغان ئىش بولسۇن، قايسىنىلا قىلسا قىلسۇن، تۈركىيە خىتاي بىلەن يېقىنلىشىدۇ. تۈركىيە بىلەن، خىتاي بىلەن يېقىنلاشماي تۇرۇپ، ئۇلارنىڭ ھېچقايسىنى قىلالمايدۇ تۈركىيە. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئاجىزلىغان ئامېرىكىنىڭ ھېگېمونىيەسىدىن چىقىش ئۈچۈن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاپىرىپ تاشلىۋېتىدۇ بىر يەرگە، دەپ قارايمەن مەن. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر دۆلەتنىڭ تاللىشى بار بۇ قېتىم، بەھرەيننىڭ. بۇنى چۈشىنىش ئۈچۈن شۇنى كۆرەيلى، قېرىنداشلار. بۇ كۆرگىنىڭلار بۈگۈن ئامېرىكىنىڭ دېڭىز فلوتلىرىنىڭ جايلاشقان يەر شارىدىكى ئورۇنلىرى. ئامېرىكىنىڭ ئىككىنچى، ئۈچىنچى فلوتى ئامېرىكىنىڭ شەرقى ۋە غەربىگە جايلاشقان بولسا، ئامېرىكىنىڭ ئالتىنچى فلوتى ئىتالىيەدە، بەشىنچى فلوتى بەھرەيندە، يەتتىنچى فلوتى ياپونىيەدە. مۇشۇ پۈتۈن دۇنيانى كونترول قىلىپ تۇرغان ئامېرىكىنىڭ دېڭىز كۈچى بۇ. دېڭىزنى كونترول قىلغان دۇنيانى كونترول قىلىدىغۇ. بۇ فلېت دېگەن ھەر بىر فلېت، يەنى ئىنگلىزچە فلىت دېگەن، بۇ ئۇيغۇرچە فلوت. ئۇنىڭدا شۇ نەچچە ئونلىغان ئۇرۇش پاراخوتلىرى بار، مۇشۇنداق دۇنيادىكى سودا يوللىرىنى كونترول قىلىپ تۇرىدۇ. ئەمما بۇ يەردە بىر سوئال بار سورايدىغان. نېمە ئۈچۈن ئالتىنچى فلوت ئىتالىيەدە؟ سوئال. ئەسلى ئالتىنچى فلوتنى تۈركىيەگە ئورۇنلاشتۇرغان. تۈركىيەگە كېلىپ، تۈركىيەگە ئورۇنلاشتۇرغان. ئەمما 1967، 68لەردىن 1971لەرگىچە تۈركىيەدىكى سولچىلار، ئۇ ۋاقىتتىكى سوتسىيالىست كوممۇنىستلار، بۈگۈنكى CHP، ئامېرىكىغا ئۇ قەدەر قارشى تۇرغانكى، مانداق نامايىشلار چىققان. ئالتىنچى فلوت دەفول، يەنى ئالتىنچى فلوت يوقال دەيدۇ تۈركىيەدىن. تامام؟ مۇشتا ياشلار، پۈتۈن خەلق مۇشتا نامايىش چىقىپ، نېمە بولغان دېسەڭلار، ئامېرىكىنىڭ دېڭىز ئارمىيەسىنى تۈركلەر بىردىن-بىردىن كۆتۈرۈپ دېڭىزغا تاشلىۋەتكەن تۈركىيەدە. تۈركىيەدە تۇرمايسىلەر، يوقىلىڭلار دەپ. بۇ ئەسكەرلەرنى سۈزۈۋالغان تۈرك ساقچىلار ۋە ئامېرىكىلىق ئەسكەرلەر. ئۇ قەدەر خەلقنىڭ نارازىلىقى ۋە خەلق ئۇ قەدەر كۆتۈرۈلۈپ چىققانكى، كوچىدا كۆرگەن ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ ئەسكەرلىرىنى بىردىن تۇتۇپ ئاپىرىپ دېڭىزغا ئاتقان. بۈگۈن ما ئۇرۇشتىن كېيىن بەھرەينگە بۇ تاللاش كېلىدۇ. بەھرەيننىڭ نوپۇسىنىڭ 66 پىرسەنتىدىن 70 پىرسەنتىگىچە شىئە. يەنى ئىران تېخى كارتىلىرىنى ئوينىمىدى دېدۇققۇ. ئىران بىر شىئە جىھادى ئېلان قىلغان بولسا، كۆرەتتى. يەنى ئامېرىكا بىلەن ئىسرائىلىيەگە قارشى بىر جىھاد ئېلان قىلغان بولسا، كۆرەتتى ئامېرىكا. چۈنكى سۈننىيلەر بىلەن شىئەلەرنىڭ ئوخشىمايدىغان يېرى شۇ. سۈننىيلەردە ھەممىسىنىڭ قوچاق ئەمرى ئايرىم. بىر ئىمام چىقىپ، «ۋاي، مۇنداق ئۇرۇشۇڭلار، مەن جىھاد ئېلان قىلدىم» دېسە، يەنە بىر ئىمام چىقىپ دەيدۇ، «سەن كىم ھە؟ سەن دېگەن ھاشىمى، سەن ئەمەۋى ئەمەس» دەيدۇ. يەنە بىرسى يەنە بىر نېمە دەيدۇ. «ۋاي، مەن پەيغەمبەرنىڭ ئەۋلادى» دەيدۇ، يالغان گەپ قىلما دەيدۇ. بۇلار بىر-بىرسىنىڭ گېپىنى ئاڭلىمايدۇ سۈننىيلەر. لېكىن شىئەلەر ئۇنداق ئەمەس. شىئەلەر بۈگۈنكى كاتولىكلارغا ئوخشايدۇ. ئەڭ بېشىدىكى روھانىي رەھبىرى ئىمام بىر نەرسە دېسە، پۈتۈن دۇنيادىكى شىئە شۇنى قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەگەردە، يەنى ئۇرۇشنىڭ سەل ئېغىرلىشىپ داۋاملاشقان بولسا، ئىراننىڭ قولىدىكى كوزۇرلارنىڭ بىرسى شۇتى. بىر شىئە جىھادى ئېلان قىلسا، بەھرەيندىكى بەشىنچى فلوتنى بىردىن-بىردىن تۇتۇپ دېڭىزغا ئاتىدۇ ھالا. خۇددى تۈركىيە ئاتقاندەك بۇرۇن. شۇنىڭ ئۈچۈن ئىران بۇندىن كېيىن يەنە كېڭەيمىچىلىك قىلامدۇ بۇرۇنقىدەك؟ ياكى بولمىسا ئامېرىكا ئاجىزلىدى بۇ يەردە، بۇنىڭدىن كېيىن ئەمدى تىنچ بىر رايون بولسۇن دېگەن ئارزۇ بىلەن ھەرىكەت قىلامدۇ؟ بۇ جىق نەرسىلەرنى ئۆزگەرتىدۇ. سۈننىيلەرنىڭ قانداق مۇئامىلە تۇتىدىغىنىنى ئۆزگەرتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بەھرەيندە بەشىنچى فلوتنىڭ قانداق بولىدىغىنى، يەنە قان ئاقامدۇ بۇ يەردە، يەنە جېدەل بولامدۇ؟ بۇنى كۆرىمىز. يەنى بۇ تىنچلىق كېلىشىمىنى ھازىر مۇنداق تۈزدى، ئامېرىكا 5 ئايدىن كېيىن كېلىپ ھۇجۇم قىلسىچۇ دەيدىغانلار بولدى. ئۇ بولۇش ئېھتىمالى بار. ئامېرىكا، چۈنكى دېدىم يا، بۇ ئىران ئامېرىكىنىڭ ۋىياناسى. ئامېرىكىنىڭ چۆكۈشى باشلاندى. بۇ ئامېرىكا ئالدىرىماي چۆكۈپ كېتىدۇ ئەمدى. ئەمما بۇ جەرياندا خۇددى ئوسمانلىمۇ ۋىيانادا بىر تاياقنى يەپ، كېيىن ئۇنىڭغا تەن بەرگۈسى كەلمەي بىر قانچە قېتىم ئۇرۇشلارنى قىلغان. ھەتتا ئۇنىڭدىن كېيىن ئاۋسترىيەنى يېڭىۋالغان ئۇرۇشلىرى بار. بۇ قازان قومۇش ئۇرۇشى بار. قىلىچلىق ئەسكەرلەر قېچىپ كېتىپ، ئاشپەزلىرى قازان بىلەن قوغلاپ كەتكەن نېمىنى، ئاۋسترىيەلىكلەرنى. ئۇنداق غەلىبىلەرگە ئېرىشكەن بولسىمۇ، لېكىن ئەيەردە سۇنغان سۇنۇق، ئۇنىڭدىن كېيىن ياۋروپادىكى رەقىبلىرىنىڭ ئىلگىرىلەپ كەتكىنىگە يېتىشەلمەسلىكى بىلەن چۆككەن ئۇلار. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىمۇ يەنە تىركىشىشى مۇمكىن، ئۇنداق ئاسان نېمە قىلمايمىز بىز دەپ. يەنە بىر بۇ يەردىكى رايونغا يەنە بىر كەپ بېقىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قانچە ئۇرۇشلاردا بەزى تاكتىكىلىق غەلىبىلەرنى قىلىشى مۇمكىن. لېكىن مېنىڭ قارىشىمدا ئامېرىكىنىڭ چۆكۈشىنى توساپ قالالمايدۇ بۇ تاكتىكىلىق غەلىبىلەر. خۇددى ئوسمانلىنىڭكىنى توسۇيالمىغاندەك. ئۇنىڭغا ھېلى كېلىمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ رايوندىكىلەر ئۈچۈن تاللاشلار شۇ. تۈركىيە ئۈچۈن ئانداق تاللاشلار بار. ئىسرائىلىيە زاتەن چوڭ، بۈيۈك ئىسرائىلىيە قۇرىمىز دەپ ئۇلار قەدەممۇ قەدەم ماڭىدۇ، لېكىن ھازىر ئۇنىڭ ئەھۋالى چاتاق. ئارمىيىسى چۆكەي دەپ قالدى، ئۆزىنىڭ ئەڭ چوڭ گېنېرالىنىڭ دېگەن خەۋىرىنى چىقىرىپ قويدۇم. ئۇرۇشىدىغان ئادەم قالماپتۇ. 2023نىڭ ياغى ھازىرغىچە ئۇرۇشۇۋاتقان بولۇپ، ئارمىيەلەردە ئاكتىپ پېرسونال، رېزېرۋدىكى زاپاس پېرسونال دەپ بولىدۇ. ئىسرائىلىيەنىڭ ئاكتىپ پېرسوناللىرى 2023تىن ھازىرغىچە داۋاملىق ئۇرۇشۇۋېتىپتۇ. رېزېرۋدىكى زاپاس پېرسوناللىرى يەتتىنچى تۇرغا چىقىۋېتىپتۇ. يەنى بۇ ئەسكەر ئەۋەتكەندە 6 ئايلىق بىر ئەۋەتىدۇ. بىر بارىدۇ، قايتىپ كېلىپ 5-3 ئاي دەم ئېلىپ، يەنە بارغۇسى بولسا يەنە 6 ئايلىق ئەۋەتىدۇ دېگەندەك، تۇرغا بۆلۈپ ئەۋەتىدۇ. ھازىر ئىسرائىلىيەنىڭ زاپاس ئەسكەرلىرى يەتتىنچى تۇردىكى. توختىماي ئۇرۇشۇۋېتىپتۇ بۇلار. شۇنىڭ ئۈچۈن ئىسرائىلىيە ئارمىيىسىنىڭ ئىچىدىن چۆكىدۇ دەپ ئەڭ چوڭ گېنېرالى، بۇ ئۇرۇشنى داۋاملاشتۇرساڭلار بىز چۆكىمىز ئەمدى، ئارمىيەنىڭ ۋەتۋەرگىچە كەتتى دېگەچكە توختىدى بۇ ئۇرۇشچۇ. يەنى بۇ ئىككىلا تەرەپنىڭ ھالى قالمىدى. ئۇنىڭدىكى ئامېرىكا يەنە كېلىمەن دېسە، ئابۇيامقى ھېساب، ھېلىقى ھورۇن ئىمپېرىيەنىڭ سانائىتى يوق دەپ، ماركو روبىيو دېدىغۇ، بىز ئايدا ئالتە تال پاترىيوت مۇداپىئە فۈزىسى ياسىيالايمىز. ئىران ھېلىقى شاھىد درونىدىن ئايدا 500نى، باللىستىك فۈزەسىدىن ئايدا 100نى ياسىيالايدىكەن. ئۇنىڭدىكى ترامپ سۆزلەشتى، لوكھېد مارتىن ئۇ بۇ شىركەتلەر بىلەن ۋە ئىشلەپچىقىرىش نېمىسىنى، كاپاسىتېسىنى تۆت ھەسسە ئاشۇردى. يەنى ئايدا ئالتىدىن ئايدا 24كە چىقتى دەيلى. 5 ئايدىن كېيىن ئامېرىكا قايتىدىن ئۇرۇش قىلدى كەلسە نېمە بولىدۇ؟ ئۇلارنىڭ ئىنۋېنتارىسىدا 120، يەنى 24 كۆپەيتىلگەن 5، 124 دانە نېمىسى بولىدۇ؟ 120 دانە فۈزەسى بولىدۇ. لېكىن ئىراننىڭ 5 ئايدىن كېيىن 500 دانە فۈزەسى ۋە 500 كۆپەيتىلگەن 5، 2500 درون بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىنىڭ تېز سۈرئەتتە قايتىپ كېلىشى مۇمكىن ئەمەس ھازىرقى ئەھۋالدا. چۈنكى ئۇلارنىڭ سانائىتى ئىراننىڭمۇ كەينىدە بۇ ھەربىي سانائىتى. خىتاي بىلەن بەسلەشتۈرگىلى بولمايدۇ زاتەن. ئۇنى ئامېرىكا ئۆزىمۇ ئېتىراپ قىلغىلىق. ئامېرىكا يىلدا ئىككى ما پاراخوت ياسايدۇ، خىتاي يىلدا 18، 19 نېمىنى قويىدۇ ئوخشاش ۋاقىتتا. شۇنىڭ ئۈچۈن بۇ ھورۇن ئىمپېرىيەنىڭ، ئۇنىڭغا ھېلى كېلەي، ئىمپېرىيەلەرنىڭ قانداق يىقىلىدىغىنىدا. ئەمدى شەرقىي ئاسىيانىڭ تاللاشلىرى بار. ئاباي دېگىنىمدەك، يالغۇز بۇ غەربىي ئاسىيا، بۇ قوچاق ئەمىرلىكلەردىلا ئىش تۈگىدى ئەمەس. ئاسىيادىمۇ تۈگىدى. ئامېرىكىنىڭ ئۆزى ئۇلارنى، بىزنى قوغدىيالايدىغىنىغا ھېچكىم ئىشەنمەيدۇ ھازىر. شۇنىڭ ئۈچۈن ياپونىيە بىلەن ئاۋسترالىيە ئامېرىكىدىن ئايرىم بىر مۇداپىئە نېمە شەكىللەندۈرەلەمدۇق دەپ كۆرۈشۈشنى باشلاپ بولدى. ئەمدى ياپونىيە توغرىسىدا مەن ئازراق توختىلاي. ياپونىيە ئاسىيانىڭ يولۋىسى. ياپونىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن مايانغا يامان ئۇزۇن تەنەپپۇسقا كىرىپ كەتتى. بۇ ياپونىيەگە ئەسلى ياراشمايدىغان نەرسە بۇ. ياپونىيە دېگەن پۈتۈن غەرب ئىمپېرىيەچىلىرىنى، ئىمپېرىيالىستلىرىنى ئاسىيادىن سۈرۈپ چىقارغان دۆلەت بۇ. ئىقتىساد دېسىڭىز ئىقتىساد بار، تېخنولوگىيە دېسىڭىز تېخنولوگىيە بار، روھ دېسىڭىز روھ بار، تارىخ دېسىڭىز تارىخ بار. لېكىن بۇ ياپونىيە ئۆزىنى ئۆزى ئۇخلاتتى ئۇزۇن يىللار. ئەمما بۇندىن كېيىنكى ۋەزىيەت ياپونىيەنى ئورنىدىن قوپۇشقا مەجبۇرلايدۇ. ياپونىيە قايتىدىن قوپۇشى كېرەك ئورنىدىن. ئامېرىكىغا ئىشەنچ قىلىپ، ئاساس قانۇنىمىزنى ئامېرىكا يېزىپ بەردى، بىز ئۇرۇشمايمىز دېگەن بىلەن، بۇ ھازىرقى دۇنيانىڭ يۈزلىنىشى ئۇنى كۆتەرمەيدۇ. ياپونىيە بۇنى كۆردى بۇ قېتىم. شۇنىڭ ئۈچۈن ياپونىيە ئەسلى بولۇشى كېرەك بولغان تەرەپكە ماڭىدۇ ۋە ئورنىدىن قوپىدۇ. ياپونىيە ئۇنداق ھېلىقى خەرىتىگە قاراپ مىنچىلىك تۇرغاندەك قىلغان بىلەن، بۇ ئاسىيانىڭ يولۋىسى بۇ دۆلەت. شۇڭا ياپونىيە قايتىدىن قوپىدۇ دەپ قارايمەن. ئۇنىڭغا مەجبۇر. ياپونىيەنىڭ ئالدىدا ئۈچ دانە يول بار. بىرىنچىسى، ئامېرىكىنىڭ ئۇكىسى بولاپ، مۇشۇ يەردە ئامېرىكا قوغدايدۇ بىزنى دەپ، مۇشۇ ھازىرغىچە، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن ھازىرغىچە كەلگەندەك مۇشۇ پېتى مېڭىش. ئىككىنچىسى، ئامېرىكا بىزنى قوغدىيالمايدىكەن، بۇ ئامېرىكا چۆكىدىغان ئوخشايدۇ، خىتاينىڭ ئۇكىسى بولايلى بولدى، خىتاي نېمە دېسە شۇنى قىلايلى دەپ، خىتاينىڭ ئۇكىسى بولۇش. بۇ ئىككىنچى تاللاش. ئۈچىنچى تاللاش، ئامېرىكىمۇ ئىشىڭنى قىل، خىتايمۇ ئىشىڭنى قىل، بىزنىڭ ئۆزىمىزنىڭ بىر يولى بار دەپ، ئورنىدىن قايتىدىن قوپۇش. مېنىڭچە، ياپونىيە ئۈچىنچى يولدا ماڭىدۇ ئالدىمىزدا. ھازىر ئاۋسترالىيە، ياپونىيە قايتىدىن سۆزلىشىشكە باشلىدى. يەنى ئامېرىكىسىز بىز ئۆزىمىزنى قوغدىيالامدۇق دېگەن نەرسە، بۇ پىكىر پەيدا بولدى. يەنى ئامېرىكىنىڭ ئايەدە قىلغىنىدەك 1000 كىلومېتىر نېرىغا بېرىۋېلىپ، پۈتۈن ئىتتىپاقداشلىرىنى تاشلاپ قويغىنىدەك، بۇ ئاسىيادىمۇ شۇنى قىلسا بىز قانداق قىلىمىز دېگەن نەرسىنى رەسمىي ئويلىشىشقا باشلىدى بۇ يەردىكى دۆلەتلەر. جەنۇبىي ئاسىيانىڭ تاللاشلىرى. جەنۇبىي ئاسىيا دېگىنىمىز ھىندىستان. ھىندىستاننىڭ مۇناسىۋىتى يېقىندا ئامېرىكا بىلەن بۇزۇلدى. گەرچە دىققەت قىلساڭلار، مودى قىزىق. ئىسرائىلىيە غەززەنى بومباردىمان قىلغاندا بېرىپ نېمە دېدى مودى؟ ئىسرائىلىيە بىزنىڭ دادىمىز دېدى. ئۇ ھىندىستاننىڭ پارلامېنتىدا ئانا-مانىسىنى كۆرسەتتى، قاچان سەن يەھۇدىيلار، نېمە، يەھۇدىي، ئىسرائىلىيە بىزنىڭ دادىمىز دېگەنتى، ھىندىستاننىڭ پارلامېنتىدا يەھۇدىي قاچان بىزنىڭ دادىمىز بولۇپ قالدى دەپ بەك ئېغىر تىللاپ كەتتى ئۇنى. يەنى ئىسرائىلىيەنىڭكىنى شۇنداق ئېگىز كۆتەرگەنتى مودى. ئەمما ئىراندا بىر ئۇرۇش چىقىپ، خورمۇز بوغۇزى تاقالغانتى، قارىساڭلار ھىندىستاننىڭ ئۈنى يوق، چۈشۈپ كەتتى بىراقلا، ۋۇتتىدە. نېمىشقا؟ خورمۇز بوغۇزى تاقالسا، بىرىنچى ۋەيران بولغان دۆلەت ھىندىستان. 20 نەچچە كۈنلۈكلا نېفىتى بار. شۇنىڭ ئۈچۈن بۇلار ھازىر ئۈنى ئىچىگە چۈشۈپ كېتىپ، توختا، بىز نېمە ئىش قىلىۋاتىمىز دېگەن يەردە، بۇ بەك ئىسرائىلىيەنىڭكىنى كۆتۈرۈۋەتسەكمۇ، ئىسرائىلىيەگە تېتىيدىغان بىر ئىش چىقسا، بىز زىيان تارتىدىكەنمىز دېگەننى كۆرۈپ تۇرغان ۋاقتىدا، ئامېرىكىنىڭ CIAنىڭ يەتتە ئادىمى ھىندىستاندا قولغا ئېلىندى. بۇلار بىرمىغا كىرىپ، بىرمىدىكى ھىندىستانغا قارشى قوراللىق كۈچلەرنى تەربىيەلىگىلى كىرىپتىكەن. ۋە بۇلارنىڭ مەقسىتى، ئايان ئوقۇساڭلار، CIAنىڭ مەقسىتى ھىندىستاننىڭ بەزى خىرىستىيان خەلقلەر جىق جايلاشقان شتاتلىرىنى بۆلۈپ چىقىپ، خىرىستىيان دۆلىتى قۇرۇشمۇ دەپ، ھازىر ھىندىستاننىڭ تەتقىقاتچىلىرى ئامېرىكا بىلەن قانداق قىلىمىز ئىشنى دېگەن يەرگە ئۆتتى. يەنى ئامېرىكا بىلەن ھىندىستاننى، مەن بۇرۇندىن دەيمەنغۇ، ھىندىستاننى ئامېرىكا تەرەپتە دېيىشكە بولمايدۇ، چۈنكى ھىندىستان ئەسلى رۇسىيەنىڭ ئىتتىپاقدىشى. رۇسىيەگە قويغان ئېمبارگو ھېچنېمىنى ھىندىستان قوبۇل قىلمايدۇ. ئەمما بۇنداق بىر CIAنىڭ كىرىپ ھىندىستاننى پارچىلايدىغان، خەلقنى كۈشكۈرتۈپ، بۇ يەردە تېررورلۇق ۋەقەلىرىنى چىقىرىدىغىنىغا، ئاباي كۆرگەنسىلەر جو كېنتنىڭ گېپىنى، ئامېرىكىنىڭ تېررورچىلارنى قانداق شەكىللەندۈرىدىغىنىنى. شۇنداق قىلماقچى بوپتىكەن، ھىندىستاندا تۇتۇلۇپ قاپتۇ. شۇنىڭ بىلەن ھىندىستاننىڭ تاللىشى نېمە ئەمدى؟ نېمە بولىدۇ؟ ھىندىستان نېمىنى تاللايدۇ؟ يەنە ئامېرىكىغا ئىشەنچ قىلامدۇ؟ مۇشۇ ئىش، خورمۇز بوغۇزى تاقالسا نېمە ئىش بولىدىغىنىنى، يەنى خورمۇز بوغۇزى تاقالدى دېگەن گەپ، ھىندىستاننىڭ كانىيى تاقالدى دېگەن گەپ. بۇندىن كېيىن قانداق قىلىدۇ ھىندىستاننىڭ؟ نېمە تاللاشلىرى بار؟ ياپونىيە، ئاۋسترالىيە، ھىندىستان باشقا نەرسىنى ئويلىشامدۇ؟ يەنى كۋاد دېگەن نەرسىنى تاس قالدى ترامپ ئۆلتەگىلى. ئۇنىڭدىن ئامېرىكىنى چىقىرىۋېتىپ، ما ئۈچى نېمە ئىش قىلالايدۇ؟ بۇنى قانداق ئويلىشىدۇ؟ بۇنى ئالدىمىزدا كۆرىمىز. ئامېرىكىنىڭ خاتالىقى ۋە تاللاشلىرى. ئامېرىكىنىڭ خاتالىقى شۇ. ئۆزلىرى بىلىدۇ، ئىرانغا باشچىلاپ كىرسە، 20-30 مىڭ، ھەتتا 50 مىڭ ئەسكىرى ئۆلەپ، بۇ يەردە تاياقنى يەيدىغىنىنى ئۆزلىرى بىلىدۇ. پەقەت بىر قانچە ئېۋانجېلىست، رادىكال خىرىستىيان ساراڭ بىر چۈشلىرى بىلەن، ئارزۇيلىرى بىلەن، ئاباي كۆرگىنىڭلاردەك 2027-يىلى مىرىكل بولىدۇ دېگەن نەرسە بىلەن بۇ ئۇرۇشقا كىردى. ئەلۋەتتە، بۇ ساراڭلارنىڭ ۋىدېئولىرى نېتانياھۇنىڭ قولىدا بار، ئەپستىن ھۆججەتلىرى. كىردى-دە، تاياقنى يېدى. ئەسلى خاتالىق نېمە دېسەڭلار، ھېلىقى مەن بۇرۇن بىر ئادەمنىڭ كىتابىنى كۆرسەتتىمغۇ، ئامېرىكىنىڭ ئىران بىلەن ھەل قىلىدىغان ئۈچ خىل يول تاللاش بار دەپ. ئۇ ئۈچ خىلنىڭ بىرسىنى چىقىرىۋەتسەكمۇ، يا ئۇ ۋاقىتتا دېگەنتىم ئېسىڭدە بار بولسا. بىرىنچى يول، ئارىلاشمايمىز ئىراننىڭ ئىشىغا، ئىسرائىلىيە تاياقنى يەيدۇ ئىراندىن. ئىككىنچى يول، ئىران بىلەن ئەپلىشىمىز. ئەپلىشىپ، خىتايغا قارشى ئىراننى ئۆزىمىزنىڭ يېنىغا تارتىمىز. ئۈچىنچى يول، ئىراننى بېرىپ ئۇرىمىز. بۇنى ئوباما بۇنىڭ ئىككىنچىسىنى سىنىغان، ئىران بىلەن ئەپلىشىشنى. 2015-يىلى ئىككى تەرەپ كېلىشىم تۈزگەن، كېلىشكەن. ترامپ دېگەن كالۋا ئۇنى يېتىۋېتىپ بېرىپ، ھازىر ئۇرۇشۇپ تاياقنى يەپ، ھازىر پاكىستاندا، يەنى ئىران ئەڭ بولمىسا، يەنى ياكى بولمىسا ترامپ ئەڭ جىق ئالالىسا، ئوبامانىڭ كېلىشىمىگە قايتىدۇ. بۇنىڭدىن ئارتۇق نەرسە ئالالمايدۇ ئەمدى. ئەمما ئىران ئۇنىڭدىن جىق نەرسە ئېلىش ئۈچۈن تىرىشىدۇ. بەلكىم ئۆتكەن پەرقنىڭ ھەممىسىدىن 2 مىليوندىن پۇل ئالىمىز دەپ قانۇن چىقىرىپ بولدى ئىران. بۇنى ياق دېيە، ئامېرىكا ياق، بۇنداق قىلمايسەن دېگىنىگە ئىران، ھە، ماقۇل قىلمايلى دېمەيدىكى، كۈچۈڭ يەتسە ئاچە ئەمسە دەيدۇ. يەنى ئەسكىرىي كۈچ دىپلوماتىيەنىڭ كەينىدىكى كۈچ. قانچىلىك ئەسكىرىڭىز بولسا، قانچىلىك كۈچىڭىز بولسا، ئۇرۇشتا قانچىلىك يەڭگەن بولسىڭىز، شۇنىڭغا قارىتا بىر نەرسە تەلەپ قىلىسىز بۇ يەردە. شۇڭا ئامېرىكىنىڭ خاتالىقى بۇ باشچىلاپ كىرىشى، ئۆزى تاياق يەيدىغىنىنى بىلىپ تۇرۇپ كىرىشى بۇ خاتالىقى. ئىران بىلەن ئەپلىشىش يولى بارتتى. تامام، ئەپلەشسە بولىدۇ. ھەتتا ئەپلەشمىسىمۇ، ئىراننى پارچىلاشنىڭ باشقا يولى بارتتى. يا مەندىن سورىغان بولسا، ئىراننى قانداق پارچىلايمىز دېگەن بولسا، مەن دەپ بېرەتتىم جۇمۇ ئىراننى قانداق پارچىلاشنىڭ يولىنى. ئىراندا تۈرك ۋە فارس بار. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىغا زىددىيەت سالالىساڭ، ئىران پارچىلىنىدۇ. ئەگەردە سەن بۇ يەرنى پارچىلايمەن دېسەڭ، قانداق قىلىسەن؟ تۈركىيە بىلەن ئەزەربەيجاننى بىرلەشتۈرۈپ، تۈرك مىللەتچىلىكى بىلەن كىرسە بۇ يەرگە. ئۇ ۋاقتىدا بۇ يەردە بىر پارچىلىنىشنىڭ ئېھتىمالى بار. ھەتتا بۇنى ھەتتا بەزى تەتقىقاتچىلار سۇنغان ئامېرىكىغا، تۈركىيەنىڭ تۈركىستان بىرلىكىنى كۈچلەندۈرەيلى، تۈرك كىملىكىنى كۈچلەندۈرەيلى، بۇ كىملىك بىلەن ئىراننىمۇ پارچىلىيالايمىز، خىتاينىمۇ توسۇيالايمىز قازاقىستاننىڭ چېگرىسىدا دەپ تەكلىپ سۇنۇلغان. بۇنى مەن قانچە يىلنىڭ ياغى دەۋاتقان نەرسە، بۇ ئامېرىكىنىڭ ئەڭ توغرا ئوينايدىغان نەرسىسى، تۈرك مىللەتچىلىكىنى شەكىللەندۈرۈپ، ئىراننىمۇ يىغىشتۇرۇش، نېمىنىمۇ يىغىشتۇرۇش، خىتاينىمۇ چەكلەش. ئەمما بۇنىڭغا كىم قارشى تۇرىدۇ؟ ئىسرائىلىيە قارشى تۇرىدۇ. ئىسرائىلىيە تۈركىيەنىڭ كۈچىيىشىنىمۇ خالىمايدۇ. ئىران بىلەن دوست بولۇپ ئۆتەيلى دېسە، ئۇ، يەنى ئىراننى كېلىشىپ، ھېچقانداق ئۇرۇشنىڭ ھاجىتى يوق. ئىران ماقۇل دەپ كەپ بولغان ھەممە نەرسىگە. ئىراننى ئۆزى تەرەپكە تارتىپ، مۇناسىۋىتىنى ياخشىلاپ، خىتايغا قارشى ئىشنى ئافغانىستان، پاكىستاندا باشلىسا، تېخىمۇ ياخشى بولمامدۇ؟ ئەسلى توغرا يول شۇ. لېكىن ئۇنىڭغا ئىسرائىل ئاكىسى ئۇنىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بېشىدا دېگىنىمدەك، ئىسرائىلىيەنى تاشلىماي تۇرۇپ، بۇ ئامېرىكا خىتاينى يېڭەلمەيدۇ. بۇ ئىسرائىلىيە ئامېرىكىنىڭ گەجگىسىگە چىققان بىر قوڭ يوغان. بۇ قوڭ يوغان ئامېرىكىنى قانسىرىتىپ ئۆلتۈرىدۇ ئاخىرىدا، مۇشۇنداق ماڭسا. خوش، كېلەيلى. ئەمدى ئامېرىكا ئۆزىنى تېز سۈرئەتتە ئوڭشايمەن دېسە، ئاۋۇ نامايىشنى كۆرۈڭلار. ترامپنى 11-ئايدا دېموكراتلار چىقىپ ئىمپىچ قىلىپ چۈشۈرۈش كېرەك. ۋە ترامپنى ئۇرۇش جىنايىتى بىلەن قىلالمايدۇ بۇلار، خەلقئارا سوتنى تونۇمايدۇ بۇلار. ئەمما ئەپستىندىكى باسقۇنچىلىقتىن ترامپنى سولاش كېرەك تۈرمىگە. بۇنى قىلالمىسا، يەنى بۇنى قىلسا، ئامېرىكا تېز، يەنى ترامپنىڭ قىلغان ساراڭلىقلىرىدىن تېز سۈرئەتتە ھېلىقى زىياننىڭ نەرىدىن يانسا كاردۇر دەپ، تېز سۈرئەتتە يانىدىغانلىقىنىڭ بېشارىتىنى دۇنياغا بېرىدۇ. ئەمما بۇ ترامپنى چۈشۈرۈپ، بۇنى يىغىشتۇرالمىسا، سولىيالمىسا، بولۇپمۇ ترامپنىڭ يەنە 2 يىل ۋاقتى بار. ئۇ 2 يىلدا ئامېرىكىنى يوق قىلىۋېتىدۇ بۇ ھازىرقى مېڭىشىدا. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن كېيىنكى تاللىشى، ھەتتا ئامېرىكىنىڭ يەنە بىر خاتالىقىنى دەي. ترامپ چىقىپ دېدى، بىز خېلسكېرنى، ساغلاملىق سۇغۇرتىسىنى، بالىلارنىڭ يەسلىنى، مائارىپنى بىز قوللىيالمايمىز. بىز تېشىدا ئۇرۇش قىلىشىمىز كېرەك، دەيدۇ. قاراڭلار، خىتاينىڭ ئامېرىكىنى چۆكۈرۈۋېتىپ بارغان يېرى نېمە دېسەڭلار، يېنىك سانائەتتە، ئەرزان مال ئىشلەپچىقىرىشتا ئامېرىكا خىتاي بىلەن رىقابەتلىشەلمەيدىغان ھالغا چۈشۈپ قالدى. يەنى خىتاي ئامېرىكىنى يوق قىلىمەن دېسە، ۋولمارتقا ساتىدىغان ماللىرىنى توختىتىپلا، ئۇنى باشقا يەرگە ساتسا يا كۆيدۈرۈۋەتسە، ۋولمارت تاقالسا، ئامېرىكىدىكى كەمبەغەللەر ئىسيان كۆتۈرىدۇ زاتەن. چۈنكى ئامېرىكا ئۆزىگە بىر كوسار تىكىپ كىيەلمەيدۇ ھازىر. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكا ئەگەر خىتاي بىلەن رىقابەتلىشىمەن دېسە، ئەڭ شىددەت بىلەن جىددىي مەبلەغ سېلىش كېرەك بولغان يەر ئۇرۇش ئەمەس. تۆتىنچى سانائەت، روبوتىكس، زاۋۇتلارنى روبوتلاشتۇرۇش كېرەك، خىتايدىن ئەرزان مال ئىشلەپ چىقىرىمەن دېسە. بۇ يەرگە مەبلەغ سالماي بۇلار، ئۇرۇش قىلىمىز، يەنە بىر نېمە قىلىمىز، 200 مىلياردنى بېرىڭلار، ئىران بىلەن ئۇرۇشىمىز دەپ يۈرگەچكە، بۈگۈن بوستون داينامىكسنىڭ روبوتلىرى كوچىدا قاملاشتۇرۇپ ماڭالمايدۇ. خىتاينىڭ روبوتلىرى گۇمپا ئويناپ يۈرىدۇ ئەيەردە. تۆتىنچى سانائەتتىمۇ كەينىدە قالىسەن خىتاينىڭ. ئامېرىكىنى خىتايغا مەغلۇپ بولماسلىقىدا بىرلا ئۈمىد بار، تۆتىنچى سانائەتكە بالدۇر ئۆتۈش. زاۋۇتلىرىنى روبوتلاشتۇرۇپ، ۋولمارتقا پايپاق بىلەن كوسارنى روبوتلار تىكىپ، خىتاينىڭ مېلىدىن ئەرزان قىلالىسا، خىتاي بىلەن رىقابەتلىشەلىسە بولىدۇ. ھازىر ئوتتۇرا دەرىجىلىك ۋە تۆۋەن دەرىجىلىك ھېچقانداق مالدا خىتاي بىلەن بەسلىشەلمەيدۇ ئامېرىكا. بەك قىممەت چۈنكى بىر نەرسە ياسىسا. ھازىر ئەمدى خاي-تېك، AI دەيمىز، روبوتىك دەيمىز، يۇقىرى تېخنولوگىيەلىك نەرسىلەردىمۇ خىتاي بىلەن بەسلىشەلمەيدىغان يەرگە چۈشۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىلىقلار بېشىنى سىلكىۋېتىپ، بۇ دونالد ترامپتەك ساراڭلىنى، ئېۋانجېلىست خىرىستىيان ساراڭلىنى تۆشۈكىگە تىقىۋېتىپ، ئامېرىكا ئۆزىنىڭ روبوتىك سانائىتىگە جىددىي مەبلەغ سېلىشى كېرەك. لېكىن ئامېرىكىدىكى ۋەھشىي كاپىتالىزم، بىر-بىرسىنى ئۆلتۈرۈۋەتمىگۈچە كىرىم قىلمايدىغان بۇ كاپىتالىزم ئۇ يەرنىمۇ توساپ قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئامېرىكىنىڭ ئەمدى چۆكۈشى باشلىنىدۇ، بۇ قۇتۇلالمايدۇ دېيىشىمنىڭ سەۋەبى شۇ. بەك جىق سەۋەبلىرى بار-دە. بىرسى بۇ. ئامېرىكىدىكى ۋەھشىي كاپىتالىزم ئاخىرسىدا ئۆزىنى يەپ تۈگىتىۋېتىدۇ. ھازىر دېگەن بىر ئۇلۇسال سەپەرۋەرلىك، خىتاي بىلەن بەسلىشىمىز دېسەك، بىز چوقۇم تۆتىنچى سانائەتكە ئەڭ بۇرۇن ئۆتۈشىمىز كېرەك. خىتايدىن ئەرزان مال ئىشلەپ چىقىرىپ، مەيلى تۆۋەن بولمىسىمۇ، ئوتتۇرا دەرىجىلىك ماللاردا خىتاي بىلەن رىقابەتلىشىش كۈچى بولۇشى كېرەك ئامېرىكىنىڭ. تۆتىنچى سانائەتسىز ئۇ مۇمكىن ئەمەس. ئەشەگە مەبلەغ سالماي، بۇ ساراڭلار ئۇرۇشۇپ يۈرىدۇ. خوش. شەرقىي تۈركىستاننىڭ كەلگۈسى. شەرقىي تۈركىستانلىقلار، مېنىڭ ھازىرقى خۇلاسەم شۇ. ھېچقانداق تارىختىن دەرس چىقارمايدىغان، باشقىلارنىڭ بولۇۋاتقان ئۇرۇشلىرى، نېمىلىرىنى توغرا ئانالىز قىلىپ دەرس چىقارمايدىغان، ھېچ نېمىدە ھېچ نېمىنى بىلمەي تۇرۇپ ساراڭدەك، ئالا-چۇقا ساراڭدەك سۆزلەيدىغان، بەش ئادەم بىر يەرگە كېلىپ بىر سىستېمىلىق تەشكىلات قۇرالمايدىغان، قولىدىن پوق كەلمەيدىغان بىر مۇھاجىرەت ئىكەنمىز. ئۇنىڭدىن ئۈمىد قىلىدىكەنمىز، بۇنىڭدىن ئۈمىد قىلىدىكەنمىز. دو تىكىۋېلىپ، توختا، ما بىرسى بىر نەرسە دەۋاتقان بولسا، ھەتتا دېگىنى 5 يىلنىڭ ياغى چىقىۋاتىدۇ دېگىنىنىڭ ھەممىسى، توختا، مانىڭ بىر بىلىدىغان يېرى باردۇ دەپ ئازراق قوڭىمىزنى قىسىشنىمۇ بىلمەيدىكەنمىز. ۋە بۇنداق بىر مىللەتنىڭ نېمە بولىدۇ كەلگۈسى؟ ھەتتاكى مەن شۇنداق بىر نەرسىنى دەي. قېرىنداشلار، شەرقىي تۈركىستاننى ئامېرىكا ئازاد قىلىدۇ دەپ كىم دېدى سىلەرگە؟ نەدىن تاپتىڭلار بۇ گەپنى؟ خىتاينىڭ پارچىلىنىشى ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن ئەمەسكى. ئامېرىكا خىتاينىڭ پارچىلىنىشىنى خالىمايدىكى. ئامېرىكا، خىتاي، مەن بۈگۈن ھەممە نەرسىنى ئوچۇق دەۋېتەي، چۈنكى مېنىڭ ئاخىرقى پروگراممام بۇ. يەنى خىتاي پارچىلىنىپ كەتسە، خىتاي پارام-پارچە بولۇپ كەتسە، ياپونىيەدىكى 40-50 مىڭ ئامېرىكا ئەسكىرى خىتاي تەھدىتىگە قارشى ياپوننى قوغداش ئۈچۈن بار. خىتاي پارام-پارچە بولۇپ كەتسە، بۈگۈن بۇ ياپون خەلقىنى قوغدايدىغان قەھرىمان ئامېرىكا ئارمىيىسى يا خىتاي پارچىلىنىپ كەتكەن كۈنى ياپونىيەنى ئىشغال قىلىپ تۇرغان تاجاۋۇزچى ئارمىيەگە ئايلىنىدۇ. ياپونلۇقلار قوغلاپ چىقىرىۋېتىدۇ ئۇلارنى. بۈگۈن خىتاي تەھدىتى بولغاچقا، كورېيە، ياپونىيە، ھە، ئامېرىكا بار، بىز ئامېرىكىنىڭ بولۇشىنى خالايمىز دېگەن بىلەن، خىتاي پارچىلانغان كۈنى بۇلار سۈرۈپ چىقىرىۋېتىدۇ ئامېرىكىنى. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكا ئاسىيادا ياپون، خىتاي، ھىندىستان ئۈچىنى مۇنداق تەڭپۇڭ تۇتۇشقا مەجبۇر. ئەگەر خىتاي پارچىلىنىپ كەتسە، شەرقىي ئاسىيادا ياپونىيەنى، جەنۇبىي ئاسىيادا ھىندىستاننى كونترولغا ئالالمايدۇ ئامېرىكا. شۇنىڭ ئۈچۈن خىتاينىڭ پارچىلىنىشىنى خالىمايدىغان بىرىنچى دۆلەت ئامېرىكا. ئەمما خىتاينىڭ پارچىلىنىشىنى خالايدىغان دۆلەتلەر قايسى؟ شەرقىي تۈركىستان ئۆزەڭنىڭ تارىخىنى ئوقۇ. ئەخمەتجان قاسىمى، يەنە بىر نېمە دەپ كوممۇنىستنىڭ تېپىپ بەرگەن قوڭالتاق خائىنلىرىنىڭ كەينىدە يۈرمەي، ما ئادەمنى بىر ئوقۇ. مەھمۇد مۇھىتى، مەسئۇد مۇھىتىنى نېمىشقا ئەۋەتتى ياپونىيەگە؟ ياپون بىلەن شەرقىي تۈركىستاننىڭ ئوتتۇرىسىدىكى تارىخىي ماتېرىياللارنى ئوقۇ. ئوقۇ. ھەتتا ياپونىيەنىڭ ماتېرىياللىرىدا قىزىق جۇمۇ قېرىنداش. بىزگە ئۆگىتىلگەن بۇ بىزنىڭ ھېلىقى قوڭالتاق، ھەۋەسكار تارىخچىلىرىمىز بارغۇ، موسكۋا خىياللىرى. بىرلىرى دەيدۇ، بىز ئىسلام ۋە مۇنداق يوغان قالپاقنى كىيىۋالغاچقا بىز مەغلۇپ بولدۇق. ياپوندىن بارغاندىن بىرسى دېدى يا تۈركىيەدە. يا ياپوننىڭ ماتېرىياللىرىدا ئۇنداق ئەمەسكەنغۇ. ياپوننىڭ ماتېرىياللىرىدا نېمە دەيدۇ؟ بىز توغرۇلۇق تارىخىي ماتېرىياللىرىدا. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىدىكى ئىسلام روھى بىزنىڭ سامۇرايلارنىڭ روھىغا ئوخشاش. بۇلار شېھىتلىك، ئۆزىنى قۇربان قىلىشنى بىلىدىغان باتۇر خەلق. شۇنىڭ ئۈچۈن بۇلارنى قوللىشىمىز كېرەك دەيدۇ. كېيىن ئىككىنچى جۇمھۇرىيەتتە، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلۇپ، كېيىن ئىسلامنى تاشلىۋېتىدۇ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى بولىدۇ، ئۆزگىرىدۇ. ئۆزگەرگەندە ياپونلارنىڭ ماتېرىيالىغا قاراڭلار، نېمە دەيدۇ؟ سوۋېتنىڭ شپىيونلىرى ئەخمەتجان قاسىمى قاتارلىقلار ھوقۇقنى تارتىۋېلىپ، شەرقىي تۈركىستاندىكىلەرنىڭ سامۇراي روھىنى ئۆلتۈردى دەپ يازغان. ياپونىيەنىڭ پۈتۈن ماتېرىيالىدا ئەخمەتجان قاسىمى خائىن، سوۋېتنىڭ ئادىمى دەپ ئېنىق يېزىقلىق. يەنى شۇ ۋاقتىدا ياپوننىڭكى، يەنى مەن بىر ياپون ئاشىقى ئەمەس. سەن ئىستراتېگىيەلىك مەنپەئەتكە قارا. مانجۇرىيە، موڭغۇلىيە ۋە شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىپ، سوۋېت كوممۇنىستلىرى بىلەن خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئارىسىغا تام سالىمىز دېگەن ياپونىيەنىڭ مەنپەئەتى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا ئۇيغۇن ئىدى. شۇنىڭ ئۈچۈن مەھمۇد مۇھىتى مەسئۇد مۇھىتىنى ئەۋەتكەن ئىدى. بۈگۈنمۇ سېنىڭ مۇستەقىل بولۇشۇڭ ئۇنىڭ مەنپەئەتىگە قىلچىلىك پايدىسى يوق دۆلەتنىڭ پودىڭىنى كۆتۈرۈپ يۈرمەيسەن، مىللىتىم. سېنىڭ مۇستەقىل بولۇشۇڭ ئۇنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن كېلىدىغان باشقا دۆلەتلەر بار. مۇشۇنچىلىك گەپ قىلاي بولدى بۇ تېمىدا. ئەمدى ماۋۇ بەزى قېرىنداشلار، ئەلۋەتتە، ھەممە ئادەم ئوخشاش بولمايدۇ. بىزنىڭ 95% جاھالەتتە جۇۋالا مىللىتىمىزنىڭ 95%ى ئۆزىنىڭ نېمە دەۋاتقىنىنى ئۆزى بىلمەيدۇ. ئەمما بۇنى بىلىدىغان، نېمە دەۋاتقاننى، گەپنى چۈشىنىدىغان ۋە تىل بىلىدىغان، ئىنگلىزچە، تۈركچە، فرانسۇزچە، ياپونچە، باشقا تىللارنى بىلىدىغان قېرىنداشلار باركەن. بۇنداق قىزلار، قېرىنداشلارغا ئىزدىنىش ئۈچۈن مەن غەرب دۇنياسىنىڭ نېمىسىنى، مەخپىيەتلىكلىرىنى بىرلا ۋاراقتا ئېچىپلا ئۆتىمەن، قېرىنداشلار. بۇنى ئۆزىڭىز ئوقۇپ، ئۆگىنىپ، كۆرۈپ، ياشاپ، ئۇزۇن يىللاردىن كېيىن بايقايدىغان نەرسە. ھە، بەزىلەر دەيدۇ، سىز نېمە ئۈچۈن بۇنداق دېگەن گەپلىرىڭىز نېمە ئۈچۈن بۇنداق چىقىدۇ سىزنىڭكى؟ قانداق بولساق، سىزچىلىك مۇشۇنداق نېمە قىلالايمىز، ئالدىن كۆرەلەيدىغان بولىمىز دەيدۇ. قېرىندىشىم، 4 يىل ئۇنىۋېرسىتېتقا بېرىپ بۇ ساھەنى ئوقۇڭ. ئاناندىن كېيىن كۈندە 2 سائەت، 3 سائەتتىن ۋاقتىڭىزنى 20 يىل بېرىڭ بۇ ئىشقا، سىزنىڭمۇ توغرا چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئىزدىنىدىغان قېرىنداشلارغا بىر تېپىپ بېرەي. غەربتىكى ماتېرىياللار، مېدىيالار قانداق بولىدۇ؟ بىر ۋاراقتىلا تېپىپ بېرەي، ئىزدىنىدىغان قېرىنداشلارغا بىر قوللانما بولسۇن. ئالدى بىلەن خۇددى خىتايغا ئوخشاش قېرىنداشلار. غەربنىڭ مېدىياسىمۇ، ئۇ سۆز ئەركىنلىكى، ئۇ بۇ دېگەن بىلەن ئەمەلىيەتتە دېدىمغۇ ئۆتكەندە، پۈتۈن غەرب دۇنياسىدىكى مېدىيانى بەش ئادەم كونترول قىلىدۇ. بەش شىركەتنىڭ قولىدا. سىز مەسىلەن، فوكسنى كۆرسىڭىز ياكى سكاي نيۇزنى كۆرسىڭىز، بىلمەم، سىدنېي مورنىڭ ھېرالد، كانادانىڭ گلوب ئەند مېيل، بۇلارنىڭ ھەممىسىنىڭ تۈۋى بىر، ئۇلى بىر. ما سول تەرەپتىمۇ CNN دەيسىز، نيۇ يورك تايمس دەيسىز، بلومبېرگ دەيسىز، بۇلىمۇ بىر. بۇلىنىڭ بەش ئادەم كەچتە بىللە تاماقنى ئولتۇراپ يەپ، تامىقىنى يەپ، چىقىتىپ، پۈتۈن خەلقنى يېتەكلەش ئۈچۈن ھەممە ئادەمنى پايپاق قىلىدىغان سىستېما بۇ. ئەمما شۇنىڭ ئىچىدە ئۆزىنىڭ ئىشەنچلىكىنى ئەپ قالغان، غەربتىكى خەلقئارا مۇناسىۋەتلەر يا سىياسەت ئىلمى ئوقۇغانلار ئوقۇيدىغان بىر قانچىلا گېزىت بار. مەن بۈگۈن شۇلارنىڭ ھەممىسىنى سىلەرگە دەپ بېرەي، قېرىنداشلار، ئىزدىنىدىغان قېرىنداشلار ئۈچۈن. ھېلىقى فوكسنىڭ، يەنە بىر نېمىنىڭ، CNNنىڭ بىر نېمىلىرىنى ئەۋەتىپ ئاۋارىلاپ يۈرمەڭلار. يەنى كۆرۈپ، ئوقۇپ ئاۋارە بولۇپ يۈرمەڭلار. خوش. بىرىنچىسى، سول تەرەپتىكىسى خەۋەرلەر، قېرىنداشلار. ئاۋۇ ئاستىدىكى ئۈچى ئىسرائىلىيەنىڭكى، ماۋۇ ئوتتۇرا شەرق مەسىلىسى بولغاچقا ئۇلارنى قوشتۇم، بولمىسا بېشىدىكى تۆتىنى ئوقۇسىڭىزلا بولىدۇ. خەۋەرنى ئالىدىغان مەنبە، رويتېرسدىن ئالىسىز، گاردىيەندىن ئالىسىز، فاينانشال تايمس، ئامېرىكىنىڭ ۋول سترىت جۇرنال. خارېتس دېگەن ئىسرائىلىيەنىڭ، The Times of Israel ئىسرائىلىيەنىڭ، جېرۇسالېم پوست ئىسرائىلىيەنىڭ. مەن مۇشۇ خەۋەرلەرنىلا ئوقۇيمەن. چۈنكى پۈتۈن راست خەۋەرلەر، راست نەرسىلەر مۇشۇ يەردىلا. ئۇنىڭدىن كېيىن ئوڭ تەرەپتىكى ئوپىنىيەنسنىمۇ دەپ بېرەي. بىرىنچىسى ھېرىتېج فاندېيشن، يەنى فوكسنى كۆرمەستىن، ھېرىتېج فاندېيشننىڭ نەرسىلىرىنى ئوقۇسىڭىز، ئامېرىكىدىكى جۇمھۇرىيەتچىلەرنىڭ نېمە ئويلاۋاتقىنىنى بىلىسىز. The New Republic دېگەن 1910-يىلمۇ، 1901-يىلدىن تارتىپ يۈز نەچچە يىلنىڭ ياقى بار. ئامېرىكىدىكى دېموكراتلارنىڭ نېمە ئويلايدىغىنىنى ئەشەدىن بىلىسىز. رەند كورپورېيشن دېگەن ئامېرىكىنىڭ پېنتاگون بارغۇ، ئامېرىكا ئارمىيىسىنىڭ. ئامېرىكا ئارمىيىسى نېمە ئويلاۋاتىدۇ دېسىڭىز، رەند كورپورېيشننىڭ نەرسىسىنى ئوقۇيسىز. ئۇنىڭ ئاستىدىكى ستراتفور دېگەن CIAنىڭ، ئامېرىكىنىڭ CIAنىڭ نېمە ئويلايدىغىنىنى بىلمەكچى بولسىڭىز، ستراتفورنى ئوقۇيسىز. ئۇنىڭ ئاستىدىكى چەتھەم خاۋس دېگەن ئىنگلىز، ئەنگلىيە دەۋلىتىنىڭ نېمە ئويلاۋاتقىنىنى بىلمەكچى بولسىڭىز، چەتھەم خاۋس ئوقۇيسىز. ئاشۇ ئۈستىدىكىلەرنى ئوقۇسىڭىزلا بۇ دۇنيانى چۈشىنىسىز ئەمەلىيەتتە. ئەمما مەن ئاۋسترالىيەلىك بولغاندىكىن، ئاۋسترالىيەنىڭ ھازىر دۆلىتى شەكىللەندۈرۈپ نېمە ئويلاۋاتقىنىنى ئالدىن چىقىرىدىغان نەرسىسى SP ھازىر ئاۋسترالىيەنىڭ ئىستراتېگىيەلىك نېمىسى. مۇشۇ ئېكراندا كۆرگەن مۇشۇ مەنبەلەرنىلا ئوقۇڭ. غەرب دۇنياسىنىڭ خۇرۇچىنى، سۈدۈكىنى، قېنىنى، ھەممە نېمىسىنى بىلىسىز، چۈشىنىسىز. قالغان ھەممە نەرسە دراما، قېرىنداشلار، تېئاتىر. شۇنىڭ ئۈچۈن ئۇ تېپىسىنىمۇ بېرەي، ئىزدىنىدىغان قېرىنداشلار ئوقۇڭلار. ئاباي دېگىنىمدەك، رەند كورپورېيشن پېنتاگون بىلەن جىددىي ئالامەت ئالاقىسى بار. ستراتفورنىڭ CIA بىلەن ئاجايىپ ئالاقىسى بار. بۇ يەردە مەن ئاچماي، ئۆزۈڭلار كىرىپ ئوقۇڭلار. ئاشۇلار نېمە ئويلاۋاتقان بولسا، مۇشۇ يەرلەردە چىقىدۇ ئالدىدا. شۇنىڭ ئۈچۈن، قېرىنداشلار، بۈگۈن تېپنىمۇ بېرىۋەتتىم. ئەمدى بۇندىن كېيىن مەن ئانالىز قىلمايمەن. يەنى مېنىڭ شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن مىسسىيونۇم مۇشۇ يەردە تۈگىدى. مېنىڭ ئۆتكەن 5 يىلنىڭ ياقى ياكى 10 يىلنىڭ ياقى سۆزلىگەن ۋىدېئولىرىمنىڭ، 5 يىلنىڭ ئالدىدىكى ۋىدېئولارنى كۆرسەڭلار، بۈگۈن چۈشىنىسىلەر نېمە دېمەكچى بولغىنىمنى. بۈگۈنكى ۋىدېئولىرىمنى يەنە 5 يىلدىن كېيىن چۈشىنىسىلەر نېمە دېمەكچى بولغىنىمنى. ئەمما مەن بىر گەپنى بەك ئۆزۈمنىڭ يادىدا ئاتىمەن. 2027-يىلدىن كېيىن شەرقىي تۈركىستانلىقلار بېشىنى تاشقا ئۇرسا، ھېچقانداق پايدىسى يوق دېگەنتىم. 2027-يىلغا 8 ئاي قالدىمۇ؟ يەنى بەك چوڭ، بەك چوڭ پۇرسەتلەرنى قاچۇرۇۋەتتۇق. ئەڭ مۇھىمى، ئەڭ چاتاق يېرى، بۇ ساھەلەردە بىز يېتىشتۈرگەن بىر ئىككى تالما ئادىمىمىز يوقكەن بىزنىڭ. ھەممىسى قانداق دەپ ئەمدى ئىلھامىنى سۇندۇرمايدۇ، بۇ ئامېرىكىدىكى ئاڭ مىگونى ئىرانغا پادىشاھ بولىدۇ دەپ ماقالىلارنى يېزىۋەتتى يا بىزدە بىزنىڭ تەتقىقاتچىلىرىمىز. ئۇنداق يېنىك بولماڭلار قېرىنداشلار. ئۆزۈڭلار بىلىدىغان خىتاينىڭ تارىخىنى، ھەممە نېمىسىنى ئوبدان بىلىدىغان ئەشەنىڭكىنى قىلىڭلار. بىلىسىلەرغۇ، بىر يەرنىڭ 100 يىللىق، 1000 يىللىق تارىخىنى بىلگەندە، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەر توغرىلىق گەپ قىلغىلى بولىدۇ. بولمىسا توردىن ئۇ يەردىن، بۇ يەردىن بىر نېمىنى تېپىپ كېلىپ يازغان نەرسە ئۇ چوڭقۇرلۇقى بولمايدۇ. ئاندىن كېيىن سۈرىيەدىكى قېرىنداشلار بىزنىڭ مىللىي ئارمىيەمىز بولامدۇ دەيدىغان قېرىنداشلار بار. ئۇنىمۇ دەۋېتەي. 2-3 يىلنىڭ ئالدىغىچە ئۇنىڭدا ئۈمىد بارتى دەپ قارايمەن. ئەمما ئەمدى ئۇ رايوندىكى ئۆزگىرىش، ئاباي كۆردۈڭلار ئۇ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئەمىر جۇلانىسىنى كىمنىڭ پەيدا قىلغىنىنى. ئەمما بۇ رايوندىكى ئۆزگىرىشتە بۇ يەردىكى قوراللىق كۈچلەر، يەنى جۇلانىنىڭ بىر ئۇچىنى تۈركىيە، بىر قۇلىقىنى بىز تۇتۇپ تۇردۇق دېگەن بىلەن، يەنە بىر قۇلىقىنى باشقىلار تۇتۇپ تۇرۇۋالدۇق. ئۇنى مەن دەۋاتىمەنغۇ يىللارنىڭ ياقى. ماۋۇ ئاباي سىلى كۆرگەن ھېلىقى 12 گارشۇك پوق ئىسرائىلىيە تەرەپتە تۇرۇپ تۈركىيە بىلەن توقۇنۇشسا، بۇ جۇلانى باشچىلىق بۇلار سۈرىيەدىكى دۈرزىيلەر بىلەن ئۇرۇشىدۇ. ئەگەر بۇلار تۈركىيە تەرەپتە تۇرسا. ئەگەر بۇلار تۈركىيە تەرەپتە تۇرماستىن، ئىسرائىلىيە تەرەپتە تۇرسا، جۇلانى ئىراننىڭكى ھاشدى شابى بىلەن ئۇرۇشىدۇ. ئەردوغاندىن كېيىن، ئەردوغان يا چۈشكەندىن كېيىن، يا ئۆمرىنى ئۇزۇن قىلسۇن، ۋاپات بولغاندىن كېيىن، بۇ جۇلانىنىڭ قاياققا قارىتىپ سىيىدىغىنىنى ئاندىن كېيىن كۆرىمىز. شۇنىڭ ئۈچۈن ماڭا 2016-يىل تۈركىيەدىكى ۋاقتىمدا بىر غۇلجىلىق تونۇشۇم ئۇچراپ قالدى بىزنىڭ مەھەللىلىك. بۇ دەيدۇ-دە ماڭا، سۈرىيەگە كىر. ئۇكام سۈرىيەگە، مەندىن چوڭ ئەمدى، ئاكام دېمە، بىز ۋەتەنلەردە كۆرسەك ئاكامنى يىراقتىن تونۇيمەن، لېكىن پالانچى كاش دەپ بىلىمىز. ئۇكام سۈرىيەدە مۇنداق ئىشلار بولۇپ كېتىپ بار. ئۇ تېخى ھېلىقى دائىشنىڭ، ھېلىقى تۈركىيەنىڭ چېگرىسىدا ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ دائىش يۈرگەن ۋاقىتلار. سۈرىيەدە ئانداق ئىشلار بولۇپ كېتىپ بارىدۇ، مۇنداق ئىشلار بولۇپ كېتىپ بارىدۇ، بەك نوچى ئىشلار بولۇپ كېتىپ بارىدۇ. سۈرىيەگە كەتسەك، ئۇ بۇ دەپ يۈرگەن ۋاقىتلىرى مەن كېتىمەن دەپ. بىر قېتىم كۆرۈشتۇق دېدى. ئىككىنچى قېتىم ئۇچرىشىپ قالدۇق. يەنە ھەتتا ۋىدېئولارنى كۆرسەتتى، شۇ سۈرىيەدىكى ئۇيغۇرلارنىڭ، ئۇ ۋاقىتتىكى دائىشتىكى ئۇيغۇرلار، شۇ كاللا موللاق ئېتىۋاتقان نەرسىلەرنى. شۇ بىلەن مەن ئاخىرى چىدىماي دېدىم، ئۈچىنچى قېتىمدا. قارا پالانچىكا، مېنىڭ ئوقۇغان كەسپىم مۇشۇ جۇغراپىيە. مەن ما جۇغراپىيەنىڭ 1000 يىللىق تارىخىنى يادا دەپ بېرىمەن ساڭا. يادا. سىلەرنىڭ بۇ ھەۋەس قىلىۋاتقان، بۇ يەردە بولۇۋاتقان ئىشلار قانداقتۇر بىر جەننەت ئۈچۈن بىر نەرسە قىلىۋاتمايسىلەر. ئىسرائىلىيەنىڭ كېيىن يوغىناپ چىقىپ، بۇ يەرنى يۇتۇۋېلىشى ئۈچۈن ئەرەب نوپۇسىنى شالاڭلىتىۋاتىسىلەر. سىلەر ئەرەب نوپۇسىنى شالاڭلاتقاندىن كېيىن ئىسرائىلىيە چىقىپ بۇ يەرنى يەيدۇ دېگەنتىم. 2016-يىلى. كېيىن مەن بۇ يەرگە قايتىپ، ئۇ گېپىمگە ئىشەنمىدى. يوق، مەن قەيسىرىگە كېتىمەن، ئاندىن كېيىن سۈرىيەگە كىرىپ كېتىمەن دېدى. ئەيۋاللا، يولۇڭ ئوچۇق بولسۇن. ئەمما مەن ساڭا دەپ قويدۇم دېدىم. كەلدىم ئاۋسترالىيەگە. كېيىن بىلسەم، ئۇ مېنى سۈرىيەگە دەۋەت قىلغان قېرىندىشىمىز ئەنگلىيەگە كېتىپتۇ. يەنى مەن بۇ رايوننى بىلىمەن، ئوقۇغان چىقىپ قالدىم-دە، سەل نادانراق بىر سوغان بولسام، مېنى سۈرىيەگە يولغا سېلىۋېتىپ ئۆزى ئەنگلىيەگە كېتەتتىكەن-دە، ۋاداش. شۇ ۋاقتىدا دېگەنتىم، قېرىنداشلار. بۇ نەرسە، مانا مۇشۇنداق نەرسە، سۈرىيەنى شالاڭلىتىپ بېرىسىلەر، ئىسرائىلىيە چىقىپ يەيدۇ سۈرىيەنى دېگەنتىم. قاراڭلار، سۈرىيەنىڭ قانچىلىك يېرىنى يەپ بولدى ئاستىدىن. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېكايىلەر مۇشۇنداق ھېكايىلەر. سۈرىيەدىكى قېرىنداشلارغا، يەنە ئاللا ياردەمچىسى بولسۇن. بۇ يەردىكى ئويۇنلار، سىز ئەمىر دەپ يۈرگەننىمۇ قوللايدىغان ئىسرائىلىيە، ئۇ ئەمرىڭىزگە قارشى ئۇرۇشۇۋاتقان ھاشدى شابىنى قوللايدىغىنىمۇ ئىسرائىلىيە. بۇ مۇنداق ئويۇنچۇق يەر بۇ دەپ دېدىمغۇ، ئوتتۇرا شەرقتە بىر ئويۇنچۇق. ئۇ يانچۇق. ئاندىن كېيىن تارىخنىڭ يەنە بىر جىلۋىسى، قېرىنداشلار. ئاباي كۆردۈڭلار، 12سىنىڭ تۇرۇپ ئىراننى ئەيىبلەيمىز دەپ، پۈتۈن ھېلىقى ئوسمانلىنى كەينىدىن پىچاق ئۇرغان نېمىلەر، قوچاق ئەمىرلەر، پۈتۈن ئىنگلىزلار بىلەن بىرلىشىپ ئوسمانلىنى يىقىتقاندىن كېيىن ئىنگلىزلار بۆلۈپ بەرگەن ئائىلىلەر. بۇلار يەنە بۈگۈنمۇ ئىسرائىلىيەنىڭ تەرىپىدە تۇرۇپ ئىراننى ئەيىبلەيدۇ. ئەمما تارىخنىڭ شۇنداق بىر جىلۋىسى بار، قېرىنداشلار. قارىساڭلار، ئاشۇ ئەرەبلەر، ۋاھابىيلار، سەلەفىيلەر نېمىنى ئۇرغان ۋاقتىدا ئوسمانلىنى كەينىدىن، ئۇنىڭغا قوشۇلمىغان ئوسمانلى تەرەپتە تۇرغان بىر سۈننىي گۇرۇپپا بار. ئوسمانلىلار تەرەپتە تۇرغان. بۈگۈنكى پەلەستىنلىكلەر ۋە ئۇلارنىڭ بېشى ئىززەتتىن ئەل قاسسام دېگەن بىر ئادەم، بىر ئىمام ئەمدى. ئاشۇ خەلقنى تەشكىللەپ، قولىغا قورال ئېلىپ، ئوسمانلى تەرەپتە تۇرۇپ ئۇرۇشقان ئىنگلىزلارنى. بۈگۈن قارىساڭلار، ھېلىقى خاماسنىڭ قوراللىق كۈچىنىڭ ئىسمى نېمە؟ ئىززەتتىن ئەل قاسسام دىۋىزىيەلىرى. 100 يىلنىڭ ئالدىدا ئۇرۇشقان، ئوسمانلى تەرەپتە تۇرۇپ ئىنگلىز بىلەن ئۇرۇشقان پەلەستىن بۈگۈنمۇ يەنە شۇ يولدا. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قىزىق يېرى بار. گەرچە ئوسمانلىدىن 1870 نەچچىنچى يىللىرى مۇستەقىللىقىنى ئەپ بولغان بولسىمۇ، لېكىن ئىنگلىزلار كەلگەندىن كېيىن، ھەتتا ئوسمانلىنىڭ ئۇرۇشۇۋاتقان ۋاقتى ۋە ئوسمانلى يىقىلغاندىن كېيىنمۇ ئىنگلىزلارغا قارشى ئۇرۇشقان يەنە بىر شىئە گۇرۇپپا بار. ئۇلار كىمۇ دېسەڭلار، بۈگۈنكى يەمەندىكى خۇسىيلار. ئۇلارمۇ 100 يىلنىڭ ئالدىدا ئۇرۇشۇۋاتىدۇ، ھازىر يەنە ئۇرۇشۇۋاتىدۇ. 100 يىلنىڭ ئالدىدا ئوسمانلىغا پىچاق ئۇرغانلار بۈگۈن يەنە ئىنگلىزنىڭ، ئامېرىكىنىڭ بازىسىنى ساھىبخانلىق قىلىپ، يەنە ئوخشاش يولدا. بۇ بىر تارىخنىڭ جىلۋىسى. تارىخ بىلىش كەلگۈسىنى كۆرۈشنىڭ ئەڭ مۇھىم ئەينىكى. بۇنى بەك جىق دەپ كەتتىم. ھازىر تارىخ ئۆگىنەيلى دېگەن گەپنىمۇ دېمەيمەن، چۈنكى ھېچقانداق بىر نەرسە ئۆگىنەلىشىمىزگە مېنىڭ كۆزۈم يەتمىدى. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، مېنىڭ مىسسىيونۇم مۇشۇ يەردە تۈگىدى. بۇنىڭدىن كېيىن ئانالىز قىلىپ دەيدىغان گەپلىرىم ئۇيغۇر مۇھاجىرىتىنىڭ سەۋىيەسىدىكى گەپلەر ئەمەس. بۇنىڭدىن كېيىنكى مۇنازىرە نەرسىلىرىمنى بەلكىم ئىنگلىزچە قانال بولسا ئىنگلىزچە، يا يۇتۇب قانىلىنى ئىنگلىزچە ئېچىپ ئىنگلىزچە مېڭىشىم مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ۋەزىپەم، مېنىڭ مىسسىيونۇم مۇشۇ يەردە تۈگىدى. ئەسلىدە مەن قىلالايدىغان جىق نەرسىلەرنى قىلالايتتۇق-تە، ئەمما بۇ مىللەت ئۇ نەرسىلەرگە تەييار ئەمەسكەن. گەپلىرىمنى ياخشى ئويلىشىپ ئاڭلاپ باقساڭلار، يەنە بىر 2-3 يىلدىن كېيىن چۈشىنىسىلەر مېنىڭ ھازىر دېگەن گەپلىرىمنىڭ نېمە گەپلىكىنى. شۇنىڭ ئۈچۈن، قېرىنداشلار، بۇ يەردىكى ئانالىزىم مۇشۇ يەردە تۈگىدى. ئامېرىكىنىڭ نېمە ئۈچۈن ئەسلىگە كېلەلمەيدىغانلىقى توغرىسىدا يەنە ئېشىپ قالدى، بەك جىق نەرسە تەييارلاۋاپتىمەن. ئۇنى بىر دېيىشىمنىڭ ماھىيىتى يوق. زاتەن چۈشەندىڭلار. سانائەتتىن دەيمىز، ئامېرىكىنىڭ ئىچىدىكى سىياسىي كىرىزىسلار، ئاناندىن كېيىن خىتاينىڭ تېخنولوگىيە، خاي-تېكتىمۇ ئامېرىكا بىلەن تەڭلىشىپ ئۆتۈپ كېتىشى، پېترودوللارنىڭ نېمىگە ئۇچرىشى، جىق، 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 جىق سەۋەبلىرىم بار ئۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ پروگراممام مۇشۇ يەردە تۈگىدى، قېرىنداشلار. ھەممىڭلار ئامان بولۇڭلار. گەپلەرنى بىراز ياپىلاق، ئاددىي چۈشەندۈرۈشكە تىرىشتىم، لېكىن ئۇنداق قىلىش خەتەرلىك ئەسلى. بۇ خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ نۇرغۇن نەزەرىيىۋى نەرسىلىرىنى ئاددىيلاشتۇرۇۋەتسىمۇ، بەك ئاددىيلاشتۇرۇۋېتىش ياخشى ئەمەس، ئەمما ئۇنى بىلىمەن. لېكىن ئاشتاراق چۈشىنىشلىك بولسۇن دەپ شۇنى قىلىپ كەلدىم ھازىرغىچە. شۇڭا قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ھەممىڭلارنىڭ كۆرگىنىڭلارغا رەھمەت، قېرىنداشلار. بەك قالايمىقان بولۇپ كەتمىدى دەپ ئويلايمەن، چۈشەندۈرەلىدىم دەپ ئويلايمەن. بۇنداق قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار دەيسەم، بۇنداق قېتىم ئېكراندا كۆرۈشمەسلىكىمىز مۇمكىن، ئەمما فېيسبۇكتا ياكى باشقا يەرلەردە بولۇشى مۇمكىن. شۇڭا ھەممىڭلار ئاللاغا ئامانەت، قېرىنداشلار. بۈگۈنكى پروگراممىنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇرىمىز.